انت زي مسألة اتتريقو تسمعون እግዚአብሔር مسكن ካብ ምስጋና خودقك خود لك تدلي ነገር ግን ንሕና ክርስቲያን ሃሌሉያ ልዕሊ ኩነታት ክንኮይና ተጸውዒና ሃሌሉያ እቲ ንሰምዖ እቲ ንሪኦ ዘይኮነስ እቲ ንሕና ንዛረቦ ይድውስኖ እግዚአብሔር ይባረኽ እንታይ መሊእና ኣለና እሱ ድዩ ዘናውፀና ዘሎ ወላስ ቃሊና መሊእና ኣለና ኣሕዋተይ ብኸመይ ኢና ሬስፖንድ ንገብሮም ንኹነታትና ኣነ ግን ሎም መዓልቲ ብል ኣለኹ ከምቲ ሰብ ዝብለና ኣነ ኣይኮንኩን ሃሌሉያ ከምቲ ሰብ ዝብለካ ሓስበካ ኣይኮንካ ንስኻ ቃል ኣምላኽ ዝብለካ ኢኻ ንስኻ ኩነታትካ ዝውስነካ ኩነታትካ ዝድርኸካ ሰብ ኣይኮንካን ሃሌሉያ ንስኻ እቲ ቃል ኣምላኽ ዝበሎ ኢኻ ንስኻ ሃሌሉያ ካልእ ግደፍዎ ናይ ገዛእ ርእስና ኸማን ኣይኮናን እቲ እምሮና ዝብለና ኸማን ንዓና ኣይውስነናን ቃል ኣምላኽ እዩ ንዓና በቃ ናተይ ናትኩም መዐቀኒ ቃል ኣምላኽ እንታይ መሊኡ ኣሎ ውሽጥና ቃል ዲና መሊእና ደለና ዋላስ ብዜናን ብኹነታትን ኢና ንርበሽ ደለና እግዚአብሔር ይባረኽ ሎም መዓልቲ ኸነባረሮ ኢና ነዚ መንፈስ ኩነታት ሪኡ ዘፍርሕ ፍርሒ ዝለቅቕ መንፈስ ኣመንቲ ዝተቆጻጸረ ዓለማውያን ትሑዛት የምሕዋተይ ንሕና ግን ምስኦም ክንጭነቕ ይግባአና ድዩ ኣይግባአናን እዩ ስለዚ ድማ እግዚአብሔር ይመስገን ንሕና ግና ነቲ ዝረአ ኣይንሪኦን ኢና ሃሌሉያ ነቲ ንሰምዖ ኣይንሰምዕን ኢና ሃሌሉያ ከምቲ ቃል ዝበሎ ግን ንሕና ከምኡ ኢና ሃሌሉያ ቃል ዝበለኒ ኣነ ከምኡ እየ ሎሚ ግን እግዚአብሔር እመን ኣለኹ ኣብቲ ለውጢ ዘይብሉ ቃልካ ደው ብል ኣለኹ ሃሌሉያ ኣብቲ ሓቂ ሬማ ዝኾነ ህይወት ዝኾነ ቃልካ እግዚአብሔር ሆይ ብኸምኡ ንመንፈሰይ ክቃንዮ ብኸምኡ ንልበይ ክቃንዮ ብቃልካ ጥራይ ኖት በቲ ዝሰምዖ ኖት በቲ ዝሪኦ ኖት በቲ ሰብ ዝበለኒ ንዓይ ኣይኮንኩን እግዚአብሔር ንርእሰይ ዝጥምታ በቲ ቃልካ ዝብለኒ ሃሌሉያ ንሱ መሪፅና እዩ ሃሌሉያ ካብ ብዙሓት ፀዊዕና እዩ ንሱ ካህናት ክንኮኖ ፀዊዕና እዩ ሓሪውና እዩ መሪፁና እዩ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ወይ መስግነካ ኣለሁ ኢየሱስ ቴንክ ዩ ብለካ ኣለሁ ኖት ዝርአ ርኤ ዝስማዕ ሰሚዐ ደመና ርኤ ኣይመስግነካኒ ንፋስ ርኤ እውን ኣይመስግነካኒ ደመና የለን ንፋስ እውን የለን እቲ ጎዳ ግድግና ማይ ክመልኡ ቃልካ ሆሜ ዝብል ንፋስ የለን ደመና የለን እቲ ጎዳ ግድግና ማይ ይመልእ ኣሜን እግዚአብሔር ንስኻ ሆሜ ኢኻ ንስኻ ሃሌሉያ ኢሳቅሲ ጎዳ ጉዲ ፍሒሩ ማይ ከይረአየ ደበና ከይረአየ እግዚአብሔር ድማ ረሕቦት ገይሩሎ ኣሜን ንምንታይ ኣብቲ ኩነታት ይኮነን ተበቃዊ ይኮነን ዲፔንድ ገይሩ ኢሳ ደበና ከይረአየ ጉድጓድ ፍሒሩ ኣብዚ ድማ እንባቆም ይብለና ኣሎ በቃ ኩሉ ዘርዚሮ ብልዓሊ ከምዚ ተዘይለ ከምዚ ተዘይኮነ ከምዚ እውን ተኾነ ከምዚ እውን ተኾነ ኢሉ ኩሉም ጽይዎ በቃ ደስ ዘብል ኩነታት ኣይነበረን ደስ ዘብል ዝረአ ኣይነበረን እንባቆም ግን ታይሉ ኣነ ግን ኣይሉ በእግዚአብሔር ባክብል በአምላኽ መድኃኔ እልል ክብል እስከ እልል በልሉ ነዚ አምላኽ መድኃንኩም ሃሌሉያ ነዚ አምላኽ መድኃንኩም ሃሌሉያ ነዚ ጎይታ ኃይልና ዝኾነ እግዚአብሔር ኃይልና ዝኾነ ናጋርና ከምና ኢራብ ይገብረን ኢሉ ሃሌሉያ ሃሌሉያ ምንም እኳ ኮሮቢት ነነይን ተበሉ አኽራናት ነነይን ተበሉ ማዕበሉን ተሃመመ እግዚአብሔር ግን ምሳና እዩ እሱ ምሕረቱ አይበቅ ምሕረቱ አይወዳአኒ ኪዳኑ ሃሌሉያ ኪዳኑ ፍጹም ካባና ዘንበል አይብልኒ ሃሌሉያ ማዕበላት ዋላ ይዕፈሩ ነገራት ዋላ ይጥፍኡ እግዚአብሔር ሕቶ መልስኻ እንተ ደንጎየ እግዚአብሔር በዚ አይሕመኒ ዋላ መልስኻ እንተ ደንጎየ ዋላ ዝርአ እንተ ዘየለ ሃሌሉያ ሳራ ግን አይሉና ቃል አምላኽ ሳራ ግን ነተስተባህለላ በእምነት ስለዝተቀበለቶ ዘር እንምትካል ኃይል ረኸበት ይብለና እግዚአብሔር ይመስገን ዝርአ ዘየለን ከሎ ነቲ ዝሞተ ስጋ አሪአ ተስፋ ይቆረጸትን ሳራ አሚናቶ ነተስተባህለላ ኃይል እንምትካል ዘር እንምትካል ድማ ረኺባ እግዚአብሔር ይባረኽ ዘይተገብረ ኣብ ሳራ ተገይሩ ዘይተገብረ ብሕጂ ቅድሚ ሕጂ ዘይተራእየ ጓልቴሳ ዓመት ወሊዳ ሃሌሉያ
أبراهام እግዚአብሔር ይመስገን مومات سجون مومات ما تنصارن إندار أي نمأمان برتعيز بلنا እግዚአብሔር ይባረክ كوناتاتوري give up أجبرن هاليلويا يسوع تمسكن قويتانا مسكنك لنا أتحيلنا العلبة هاليلويا أتحيلنا تمسكن هاليلويا هاليلويا آمين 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 هاليلويا يسوع سلازم دمائي داويت انتايلو مسيلكم قبل بيت بقنا جري جنفل درساناتين نقص أيوة بالهاليلويا لساني كم برعي كالطفت عافية كابدك سب نسخات تطبق له وكابا أبكنا فركا فسس هاليلويا سلازي أملاخ نزل عالم بارخك هاليلويا قبل بنا تطبقنا جري فلفل هاليلويا درساناتنا نقصي بالهاليلويا انتاي سلازخونا قال سلازلونا آمين هاليلويا قال زلونا سباتنا نحنا ترى سباي كونا نلو معالتي آمين آمين يسوس لبي قنان نقوس بك تصبق نقر درساناتي تصبق نقري فلفلي لو هاليلويا زرع ولا أي هالو زسمع ولا أي هالو درساناتي قن تصبق نقري قنفل هاليلويا سي يسوس تبارخي نيجيتا يسوس تمسجن نحنا قنا لومي كونتات عين رئيننا هاليلويا نحنا لومي كم ترى سبزم ملالسنا لبنا كتنا وشت سبنا تعميتو ترى على لوم معلتن كفتوينا أبقالوهن كاني عيناني هوتنا هاليلويا بقالو تراي بك بقالو دمصو تراي كنسمع هاليلويا دمص خالق كير عدنا هاليلويا سبات كبن لتقسل زبلوها بقو أي تقرم እግዚአብሔር أخبيروك أيو هاليلويا እግዚአብሔር أصدقوك أيو هاليلويا هاليلويا سباتنا تكا destination أيريول كانيو እግዚአብሔር ግን ክጽዋዓካ ኸሎ ኣብ ቅልጽሙ ተኣማሚኑ ገና ድቅ ኸለኻ ፈለጥኩ ኻይሎ ሃሌሉያ ገና ድቅ ኸለኻ ኣብዚ ምድሪ ኤግዚስት ኸይገበርካ ንሱ ፈሊጡና እዩ ኣሜን በቃ that's enough እግዚአብሔር ካብ ፈለጠና ንሱ ካብ ጽዋዓና እንታይ ደኣልና ንደሊ ካብ ዝንላዕሊ ብሓቂ ኣብዚ ቃል ዝውዕልና ተሓዲርና እኮ በቃ ኩሉ ኣብኡሎ በቃ ኩሉ ኣብኡሎ ሃሌሉያ كله أقول له هاليلويا لومي كم تلبام سبعي نبيتي أبكوحي هانت الله هاليلويا لومي كم تبله سبعي نبيتي أبكوحي هانت الله نتزر نتزسمع نت معبل عديهم كخرس نتيك على أملاخ نت ماله كوين دوزة بلني هاليلويا هاليلويا أنت عيد بالقال أملاخ نتهم زصوعهم أخبرهم يزبل هاليلويا نتم زخبرهم دما أصدقهم هاليلويا أخبرونا أصدقونا يو بقى هاليلويا أبز مدري ولا حنت نداليو نجار يلن بقى حواتي أنت هيدا كن أتوخن واتس بقى بقالو كن أتوخن واتس بقالو كدخمنا خلو بقالو كن برتع خلنا بقالو كتعملنا خلو بقالو كحسمنا خلو بقالو كن ركب كلنا بقالو أبسنا دماغ قالو أمني آمين هاليلويا بخل تجاكون بسلسة عسل حموشش حساب عايز بلعه أملاخ هاليلويا نيوناس أبكبد عسى سلسة معالتي سارفايف كجبر زخ على أملاخ هاليلويا نسو يخليو أبي واتنا نسو يخليو هاليلويا هاليلويا ني إلياسي كقلبه خلص سجاخ قلبه خلص بتسجاز بلع بقى غير يقلبوه كل خل نيرو እግዚአብሔር ግን ይخليو ኳخ ዋላ እዘዞ ይخليو በላዒ ስጋ ኸሎ ስጋ ሒዙሉን ኤልያስ መጽ ነይሩ ሃሌሉያ ኳخ ለኢኹ ንኤልያስ ቀሊቦ ስጋ በቲ በላዒ ስጋ ገይሩ ስጋ ቀሊቦ ካብ በላዒ ብልዕዘው ጻ አምላኽ ሃሌሉያ ንዑኡ ብኾናታትና በቲ ዘለና ሲቹዌሽን አይን በቃ በሆሞ አይን ግምት ሆኒና በሆነታትና አይገመትኒ እግዚአብሔር ነገር ግን ነመስግነካለና ኢየሱስ ጽቦ ነገር ካብ ድርሳናተ ይፍልፍል አለው ሃሌሉያ ንንጉስ ይብላለው ልቤ ሃሌሉያ አታኸንደ ክጽብቕ ይኻብለካለሁ ወቃቤኻ ሃሌሉያ ሃሌሉያ thank you Jesus ኩነታተ አይሪን ሃሌሉያ አምቢ thank you ሃሌሉያ أمبي كنتاتي أيرئيني هاليلويا زينا نعي أي سنبدنني بزينا أيرعدني هاليلويا
نجر أنت خاف ولا يخيد بر أنا جنافت قال كدو كبلي هاليلويا أنا جنا حلو هاليلويا أنا جنا نتي هاليلويا أنا جنا بإجزي أبير بح كبلي بأملاخ مدحني إلى الكبلي هاليلويا أنا جنا بإجزي أبير بحي بلن الله هاليلويا نتي أملاخ مدحني إلى البلا الله هاليلويا تأمامينا يوندي نسود سوارو زنقنق يلن كاب سفرو هاليلويا سقادة من زي مرمرو هي أو قلاتمو أو تسيرندي هاليلويا أب إيدو توكيت أندي هاليلويا أي نو كنا تاتينا عيا وكلنني تزريون سمعون عيا وكلنني إكسي أبي هرجنا أبي إيبل الله نمنتاي قال زلون نسبي كم تراسب أي ملالسني بزمتري كم تراسب أي رعدني كم تراسب زريو أي رئيني كم تراسب زسمع أي سمعني أنا جنا نعم لاخي هاليلويا أنا جنا ولد إجزي أبي هري هاليلويا نتزر أي رئوني هاليلويا نتزير أجنا بأمنة رجت جري يقبل الله هاليلويا أمنة جنا انتهيله نتزير أنا جر رجت مقبار نتتصفى تقبروا دم هاليلويا يسوع هاليلويا بأمنة لو ما علتي عينتي هاليلويا قح يبلا الله أتناي وش تسابينا بخاطر يبلا هاليلويا thank you Jesus زخونة تخونة زمت أتمت زتوهله أنا جناب قال كاي ومن الله أو يوكل الله أو دوي بلا الله أتهياو هياو يهانسخ هياو يخا لنجار يدما هياو تجبرو يخان الصخ يأمني زي هاليلويا 4 معلتي زجبرت أنا وريسة بس موت تصو عمله هاليلويا أحواتي زج أنا وتاريخي بلنا نحنا قويتا هياو غيرنا يا آمين نتز موتا نجرنا درو هياو غيرو أي تريون تهلو أستبحال كالون تهلو نجر كاجن هياوي هاليلويا حلم كاجن هياوي رأي كاجن هياوي أنت هيسك أملاك هياو سلزخونه هياو زخونه قال سلزلك እግዚአብሔር ይባረክ هياو زخونه قال አለውና መልህ ኮይኑ አፍት ባህሪ በቃ ዘንሳፈፈና በቃ ነኸይን ሰጥ አፍታ መርከብኮ አፍታ ነይደቅ መዛሙርት አፍታ ነይ ሐዋርያት መርከብኮ ኢየሱስ ስለዝነበረ እኮ አይደጥ ሐለት ማዕበል ስለዘይነበረ ይኮነትን ንፋስ ስለዘይነፈሰ ይኮነትን ግን እቲ መድሓኒ ዓለም አው ነይሩ أقول له مثلا أبجال بنانا إمنتنا يسوع سالو أبجال باي يسوع سالو أي تحلني أبجال باي قالالوني أي تحلني آمين أتحسب اسكيلو معلتي هاليلويا معبلات زئززوا هاليلويا نفاسات زئززوا هاليلويا مدرن سماين زقزوا نسو أملاخ يبلك الله نسو أملاخ يسوع سماي سمع مدرون سمعي هاليلويا هي قال لني أنا جالبا أي تحلني هاليلويا أي تحلني أي كستمني هاليلويا بحاوي مزحلف نسو مسهيو بمايات مزحلف أي كتحلنني هاليلويا قال سلازلنا كوينا فوليات صوبات كوينا يكونان فوليات قلزلنا يكونان ويزي ماجيك يكونان أبزن زارب لنا قال لنا نحنا قال هياو زخونه قال زغبر قال زفتر قال زسرح قال نتزيلنا بزلو نصوع قال اللهنا امين هاليلويا انا ترى سباي كونكن اسكبلو معلتي انا ترى سباي كونكن كم ترى سب اريني كم ترى سب اي سمعني كم ترى سب اي اتون اي وصون هاليلويا كم هياو زخونه قال زلو سب حواتي نحنا كو كيد لنا يدلينا كيف تنا يفتينا بالو كويس قوينا نمرؤسو تأمامينو قال سلازلو هاليلويا نزي قال زي كوي هيبنا حواتي إذا قال زي هيبو كويس قوينا هاليلويا لو ما قلتي سابات كوردوخا خدي بوخا عدلاي تابو نزي قال زي طري حز نزي قال طري تعتق حقوقهم بروح يخونوا قال أملاخ بصدق أنت تعاطى لو معلتي حنتس نجزي أبير بهنا برسب نخط راي حنتس نسود زللي هيوتي حلونا تراي حنتس أو نتأمن تراي حنتس أو نوكل تراي
ማንም አያወርደካ ማንም አይደይበካ እግዚአብሔር ጥራህ ይዘውርድ ዘደይብ እግዚአብሔር ጥራህ ይዘድርቢ ዘልዕል ንሱ ጥራህ ኣብ ህይወትካ ክገብር ዝክእል እሱ ጥራህ ይስልጡን ንሱ ጥራህ ሓላፊ ንሱ ጥራህ ከዓሊ ንሱ ይጸውዕካ ሓወይ ቤት አምላኽ ንመጽሱ ስለ ጸዋዕና ኢና ቤት አምላኽ ኣብዚ ደውልና ነመስግን እሱ ስለ ዘሎ ጥራሂና በቃ ኣብዚ ንሪኦ ንደሊ ገጽ አለ ይኮነን እግዚአብሔር ገጽ አምላኽ ደሊና ግን ኣብዚ ንመጽ አሜን ናቱ ነገር ደሊና ነቲ ናቱ ነገር በቃ ደሊና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ኢየሱስ ንሱ አሎ አፍታና እምነት ጃልባኻ እሱ አሎ ቃሉ አለካ ሓወይ ሎሚ በቃ ልብኻ ደግፋ ብሎ በዝቃል እዚ ልብኻ አበርታዓዮ ሃሌሉያ አጋርካ ዶ ምእንቲ ክብላስ እዚ ቃል ዝብልዓዮ ሃሌሉያ ሓይሊ ምእንቲ ክትቀበል ሃሌሉያ ጽኑዕ ትንቢት ይብለና ቃል አምላኽ ጽኑዕ ትንቢትና እዚ ሃሌሉያ ናትና ኮምፓሲዮ ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ አረ ስሙ ይባረክ ዘአምላኽ እዚ እስኪ ክብረሃ በወስኪ እስኪ ዕልል በልወስኪ እስኪ አመስግን ወህዋቴ አመስግን ወነዚ አምላኽ እዚ ነዚ ሓያል ዝኾነ አምላኽ ዘመናት ፈጢሩ ኣብ ዘመናት ዝነብር ዘሎን ዝነበረን ብሕጁ ዝመጽእ አልፋን ኦሜጋን ጀማርን ደምዳምን እምነትና ዝኾነ ልዑል አምላኽ አመስግንዎ ክብረሃ በዎ ልዕል አብልዎ ሃሌሉያ አሜን ኢየሱስ አሜን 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 ኢየሱስ ሃሌሉያ ላመስግነካ ለና ኢየሱስ ስለዚህ ሀብካና ጊዜ ስለዚህ ነበረና ጊዜ ተመስገን እግዚአብሔር ደጊምና ምስቃልካ ሕብረት ክንገብር ደጊምና ቃልካ ክንዝክር ደጊምና በቃ ካብት ውጽእ ዝበልና ምልስ ከተበለና ስለዚህ መጻኻ ግሎም ማዓልቲ ስለኾም ዝገበርካ ጎይታ ነመስግነካ ለና እግዚአብሔር ሆይ ምስኻ ጥራህ ይጥዑም ምስኻ ጥራህ ይጥዑም ኢየሱስ ንስኻ ጥራህ ኢኻ ትጥዕመና ንዓና ሃሌሉያ ኢየሱስ ተመስገን አሜን ንስኻ ዘለኻ ጥራህ ይጥዑም አቡ ጥራህ ደስ ዝብላን ነብስና ካለ ቁርዩ ሕዋተይ ቁርዩ ጻልማትዩ ሃሌሉያ አይጥዑምኒ ንሱ ዘይብሉ ኢየሱስ ንስኻ ዘለኻ ጥራህ ይጥዑም ንስኻ ዘለኻ ጥራህ በቃ ዝማሙቆና ሃሌሉያ እንተስ አብድኻም እንተስ ብብርታዓት እንተስ ብምርካብ እንተስ ብምስአን whatever it is مسخ ጥራይ ሃሌሉያ مسخ ጥራይ ነብስና ደድሕሪኻ ትጠብቕ እግዚአብሔር ደድሕሪኻ ሃሌሉያ ብምሕረትካ ሰሓበና ኢየሱስ ብምሕረትካ ደድሕሪኻ ትጠብቕ ሃሌሉያ ኣብ ኣሰራትካ ክንስጉም እግዚአብሔር ሃሌሉያ مسخ ጥራይ ኩነታት ብዘይ ከድስ مسخ ጥራይ ኣብ ኣሰርካ ጥራይ ብገመድ ፍቕርኻ ብገመድ ምሕረትካ ሃሌሉያ እንዳ ሰሓብካ ኣብናትካ ስጉምቲ ክጸንዓ ኣጋረይ ሃሌሉያ ኣብናትካ ኣሰር ክጸንዓ ኣጋረይ ኢየሱስ ንሱ ጥራይ ናተይ ድሌት ኣውዩ ድጥዕማ ነብሰይ ኣውዩ ዝሕሻ ነብሰይ ኣውዩ ዝሕሸኒ ንዓይ ገጽካ መርኣይ ጥራይ ዝሕሸኒ ሃሌሉያ ንዓኻ ዝረኣይ ሓፍርኒ ንዓኻ ዝሓተተ ኣይስእንኒ ሕዋተይ እግዚአብሔር ሓቲቱ ድሰኣና ኣይረኣና ጻድቕ ስኢኑ ጻድቕ ዘርኡ ተሓዲጉ ክልምን ኣይርኤናን የለን አይርኤናን ጻድቅ ዘርኡ ዘሓዲጉ ክልምን አይርኤናን ይዝብል ቃል አምላክ አይልምንን ጻድቅ ኩሉ በዘደሎ ዘበለ ሁሉ ይመልአሉ ሃሌሉያ yes አቦ ተመስገን አቦ ተባረክ ስለ ሁሉ ነገር ተባረክ ስለ ዝነበረና ጊዜ ተባረክ ስለ ብሕጅ ዘሎ ጊዜ ተባረክ እግዚአብሔር በአገልግሎትና በአምልኾና በመዝሙርና ንስኻ በይንኻ ክበር በትምህርትና ወን ከምኡ ንስኻ ግነን ሃሌሉያ እነሆ እግዚአብሔር አምላኬ ከምኡ ድማ ንምድርና كيذكرنا نحلف نمو እግዚአብሔር ንኤርትራ ስለተባረኻ ተመስገን ኤርትራ ስለተበጽሐ ተመስገን ህዝብ ኤርትራ ስለተበጽሐ ተመስገን ስለተረዳአና ተመስገን በቃ ነብሎ የብልናን ቃልካ እወን አሜን ንሞ እግዚአብሔር ከም ትስናትካ ፍቃድ ኣብ ኤርትራ ይኹን ከም ትስኻት ደልዩ ኣው ይኹን ሃሌሉያ መንእሰያትና ደቅና ሁላቶም ድማ ሒዝና ናባኻ ንቀረባለና እግዚአብሔር ተጠቀመሎም ስራሓሎም እግዚአብሔር ከም ድሌትካ ጌርካ ተጠቀመሎም እግዚአብሔር አምላኬ
ጸለውቲ ይሁኑ ተጸለውታ አይሁኑ ጭራ አይሁኑ ርእሲ ይሁኑ ሃሌሉያ እግዚአብሔር አምላኬ አቤትካ ተሐልኹም ይንበሩ አው ይሸይቡ አው ይረጉ ሃሌሉያ ንስኻ ትደልዮም ሰባት ይሁኑ ሃሌሉያ ንዓኻ ዘገልግሉኻ ብጽድቂ ንዓኻ ዘገልግሉ ነቲ ጻዕዳ ነቲ ጸሊም ዝብሉ ገሰብሪኦም ዘይፈርሑ ሃሌሉያ መስመሮ ጸልማትን ስሕተትን ፍጹም ጽልኢ ዘለዎም ሃሌሉያ ምስ ኃጢአት ፍጹም ጽልኢ ዘለዎም ሃሌሉያ ጽድቅኻ ጥራይ ኣብዚ ምድሪ አጀንዶ ጽድቅኻ ጥራይ በቃ ጎሎም ሃሌሉያ ናትካ ሓሳብ ጥራይ ጎል ናቶም ይኹን ሃሌሉያ ኣብ ቤት ትምህርቶም ብሩኻት ይኹኑ ኣብ ዓዲ ብሩኻት ይኹኑ ኣብ ገዝኦም ብሩኻት ይኹኑ እሶም ዝረገጽዎ ይለምለም ሃሌሉያ ዝረገጽሞ ይለምለም በቃ ዝረገጽዎ ይውረሱ استزاربو ድማ ይኹን ህይወቶም ይለምለም ከም ሲየለምልሙ ከም ጽሕዲ ሊባኖስ ድማ ይዕበዩ ኣብ ቤትካ ኣው በቃ ምሳኻ ጥራይ ሃሌሉያ ሓደ እኳ ኣይጥፋእ ካብ ዝወልድ ካብ ጀነሬሽን ካብ ደቅና ሓደ እኳ ኣይጥፋእ ሓደ እኳ ንድሕሪታ ይመለስ ብገመድ ፍቕርኻ ሰሓቦም ብገመድ ፍቕርኻ ሓሊካ ኣሲርካ ንብሮም ሃሌሉያ እነሆ ቃል አምላኽ ደቅኺ ካብ እግዚአብሔር ዝተማሃሩ ክኾኑ ሰላሞም ድማ ክበዝሑ ከም ዝተባህለ ከምኡ ድማ ካብ እግዚአብሔር ዝተማሃሩ ይኹኑ ሰላሞም ድማ ይብዛሕ አሜን አሜን ኢየሱስ ጌታዬ ሃሌሉያ ኢየሱስ ጌታዬ ኢየሱስ ጌታዬ ተማንሎ ምን ዘላለም እሱ ሕያዊ ሃፒ ማዘርስ ሃሌሉያ ክብርን ስሙ ይኹን አዴታት ዝገበረና እግዚአብሔር ስሙ ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ አቦ ምሕረትካ ክሓስቦ ከለኹ ልውሃትካ ክዝክሮ ከለኹ አዳው የዘልዕ ናተይ ዝብሎ ከምዘ የለዝግ ተማሪኸ የአዳው የዘልዕ ናተይ ዝብሎ ከምዘ የለዝግ ምሕረትካ كحسب خلخ لو هاتكا كذكرو خلخ تماريخ عداوي يزلع ناتي زبلو كم زي اللذكر تماريخ عداوي ناتي زبلو كم زي اللذكر محرتك كحسو قلقو لو هاتكا كذكرو قلقو سماريخ عداوي يزلعن ناتي زبلو كم زي اللذكر
تماريخ عداوي يزلع ناتي زبلو كم زي اللذكر فغرخا كحسبو خلقو لو حدكا كذكرو كلغو تماريخ عداوي يزلع ناتي زبلو كم زي اللذكر تماريخ عداوي يزلع ناتي زبلو زم زي اللذكر زخور علو يبلي ناتي زبلو زلوني لكن مغاز مكحو من شغلونا يوتين السقايقا زهاب كان يزلوني يسوسي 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 زهاب كان يزلوني يسوسي يسوسي زهاب كان يزلوني يسوسي زغور علو يبليل ناتي زبلو زلوني لكن مغاز مكحو نسخايقا من شغلنا يوتي زهاب كان يزلون يسوسي زغور علو يبلي نازي زبلا زلوني لكن مغاز مكحو نسخلونا يسخيها زهاب كان يزلوني يسوسي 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 زهاب كان يزلون يسوسي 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 زهاب كان يزلون يسوسي محرت كايو عقيم النزلو زي مسكان كما إلك خلا فغر غايو حقيف النزلو زي مزمار كما إلك خلا سكا غايو دقيف النزلو زي مسكان كما إلك خلا محرت كايو حقيف النزلو زي مسكان كما إلك خلا فغر غايو حقيف النزلو زي مزمار كما إلك خلا سكا غايو دقيف النزلو زي مسكان كما إلك خلا يسوس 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 بعلو علتين نفسي زعرفك ترد علي تدقفني الدخاميري هاللويا دقاميري
ኢየሱስ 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 በዓል ውዕለተይ ንነፍሰይ ዘዕረፍካ ትርዳኣለይ ትድግፈኒ ድኻመይ ሪኢኻ በዓል ውዕለተይ ንነፍሰይ ዘዕረፍካ ትርዳኣለይ ትድግፈኒ ድኻመይ ሪኢኻ ኢየሱስ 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 በዓል ውዕለተይ ንነፍሰይ ዘዕረፍካ ትርዳኣለይ ትድግፈኒ ድኻመይ ሪኢኻ በዓል ውዕለተይ ንነፍሰይ ዘዕረፍካ ትርዳኣለይ ትድግፈኒ ድኻመይ ሪኢኻ ኢየሱስ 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 በዓል ውዕለተይ ንነፍሰይ ዘዕረፍካ ትርዳኣለይ ትድግፈኒ ድኻመይ ሪኢኻ በዓል ውዕለተይ ንነፍሰይ ዘዕረፍካ ትርዳኣለይ ትድግፈኒ ድኻመይ ሪኢኻ ኢየሱስ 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 በዓል ውዕለተይ ንነፍሰይ ዘዕረፍካ ትርዳኣለይ ትድግፈኒ ድኻመይ ሪኢኻ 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 ንነፍሰይ ዘዕረፍካ ትርዳኣለይ ትድግፈኒ ድኻመይ ሪኢኻ በዓል ውዕለተይ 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 ንነፍሰይ ዘዕረፍካ ትርዳኣለይ ትድግፈኒ ድኻመይ ሪኢኻ ንነፍሰይ ዘዕረፍካ ትርዳኣለይ ትድግፈኒ ድኻመይ ሪኢኻ
እግረማለኹ ብሂወተይ እዝክር ትሕሉፈይ ሎሚ ብዓብዩ ንምንባረይ እግረማለኹ ብሂወተይ እዝክራለኹ ሕሉፈይ እድነቃለኹ ብኣቦይ እግረማለኹ ስኺለ እግረቃለኹ ብሂወተይ እዝክር ትሕሉፈይ ሎሚ ብዓብዩ ንምንባረይ እግረማለኹ ብሂወተይ እዝክራለኹ ሕሉፈይ እድነቃለኹ ብኣቦይ እግረማለኹ ስኺለ እግረቃለኹ ብሂወተይ እዝክር ትሕሉፈይ ሎሚ ብዓብዩ ንምንባረይ እግረማለኹ ብሂወተይ እዝክራለኹ ሕሉፈይ እድነቃለኹ ብኣቦይ እግረማለኹ ስኺለ እግረቃለኹ ብሂወተይ እዝክር ትሕሉፈይ ሎሚ ብዓብዩ ንምንባረይ እድረማለኹ ብሂወተይ እዝክራለኹ ሕሉፈይ እግረቃለኹ ብኣቦይ ኢየሱሰይ ከም ድኻካ ምኽንያት ኣሎኒ ዝርድኦን ዝፈልጦን ስለ ዘሎኒ ኢየሱሰይ ከም ድኻካ ምኽንያት ኣሎኒ ዝርድኦን ዝፈልጦን ስለ ዘሎኒ ኢየሱሰይ ከም ድኻካ ምኽንያት ኣሎኒ ዝርድኦን ዝፈልጦን ስለ ዘሎኒ ኢየሱሰይ ከም ድኻካ ምኽንያት ኣሎኒ ዝርድኦን ዝፈልጦን ስለ ዘሎኒ ኣቦናተይ ክልኸካ ምኽንያት ኣሎኒ ዝርድኦን ዝፈልጦን ስለ ዘሎኒ እግረማለኹ ስኺለ እግረማለኹ ብሂወተይ እዝክር ትሕሉፈይ ሎሚ ብዓብዩ ንምንባረይ እግረማለኹ ብሂወተይ እድነቃለኹ ብኣቦይ እግረማለኹ ብሂወተይ እግረማለኹ ስኺለ እድነቃለኹ ብሂወተይ እዝክር ትሕሉፈይ ሎሚ ብዓብዩ ንምንባረይ እዝክራለኹ ብሂወተይ እዝክራለኹ ሕሉፈይ እድነቃለኹ ብኣቦይ እግረማለኹ ስኺለ እድነቃለኹ ብሂወተይ እዝክር ትሕሉፈይ ሎሚ ብዓብዩ ንምንባረይ እግረማለኹ ብሂወተይ እዝክራለኹ ሕሉፈይ እድነቃለኹ ብኣቦይ ኢየሱሰይ ከም ድኻካ ምኽንያት ኣሎኒ ዝርድኦን ዝፈልጦን ስለ ዘሎኒ ኢየሱሰይ ከም ድኻካ ምኽንያት ኣሎኒ ዝርድኦን ዝፈልጦን ስለ ዘሎኒ ኢየሱሰይ ከም ድኻካ ምኽንያት ኣሎኒ ዝርድኦን ዝፈልጦን ስለ ዘሎኒ ኣቦናተይ ከም ድኻካ ምኽንያት ኣሎኒ ዝርድኦን ዝፈልጦን ስለ ዘሎኒ ኢየሱሰይ ከም ድኻካ ምኽንያት ኣሎኒ ዝርድኦን ዝፈልጦን ስለ ዘሎኒ እድነቃለኹ ስኺለ እግረቃለኹ ብሂወተይ እዝክር ትሕሉፈይ ሎሚ ብዓብዩ ንምንባረይ እግረማለኹ ብሂወተይ እዝክራለኹ ሕሉፈይ እድነቃለኹ ብኣቦይ ኢየሱሰይ ከም ድኻካ ምኽንያት ኣሎኒ ዝርድኦን ዝፈልጦን ስለ ዘሎኒ ኢየሱሰይ ከም ድኻካ ምኽንያት ኣሎኒ ዝርድኦን ዝፈልጦን ስለ ዘሎኒ ኢየሱሰይ ከም ድኻካ ምኽንያት ኣሎኒ ዝርድኦን ዝፈልጦን ስለ ዘሎኒ እግረማለኹ ስኺለ እግረቃለኹ ብሂወተይ እዝክር ትሕሉፈይ ሎሚ ብዓብዩ ንምንባረይ እግረማለኹ ብሂወተይ እዝክራለኹ ሕሉፈይ እድነቃለኹ ብኣቦይ እግረማለኹ ስኺለ እድነቃለኹ ብሂወተይ እዝክር ትሕሉፈይ ሎሚ ብዓብዩ ንምንባረይ እግረማለኹ ብሂወተይ እዝክራለኹ ሕሉፈይ እድነቃለኹ ብኣቦይ እግረማለኹ ስኺለ
ادنقالخ بهوتي ذكرت حلوفي لو بعابي منباري اقرمالخ بهوتي ادنقالخ بابوي ادنقالخ بابوي اقرمالخ صغيري ادنقالخ بهوتي ذكرت حلوفي لو بعابي منباري اقرمالخ بهوتي اذكرالخ حلوفي ادنقالخ بابو اقرمالخ صغيري ادنقالخ بهوتي ذكرت حلوفي لو بعابي منباري اقرمالخ بهوتي اذكرالخ حلوفي ادنقالخ بابو يسوسي كم لغكم مغنيات هلوني زردون زفرتون سلسلوني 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 أبوناتي كم لغكم مغنيات هلوني زردون زفرتون سلسلوني أبوناتي كم لغكم مغنيات هلوني زردون زفرتون سلسلوني يسوسي كم لغكم مغنيات هلوني زردون زفرتون سلسلوني يسوسي كم لغكم مغنيات هلوني زردون زفرتون سلسلوني اقرمالخ صغيري اقرمالخ بهوتي ذكرت حلوفي لو بعابي منباري اقرمالخ بهوتي ذكرالخ حلوفي اقرمالخ بابوي ادنقالخ بهوتي ادنقالخ بهوتي ذكرت حلوفي لو بعابي منباري اقرمالخ بهوتي ذكرالخ حلوفي ادنقالخ بابوي يسوسي كم لغكم مغنيات هلوني زردون زفرتون سلسلوني يسوسي كم لغكم مغنيات هلوني زردون زفرتون سلسلوني يسوسي كم لغكم مغنيات هلوني زردون زفرتون سلسلوني أبوناتي كم لغكم مغنيات هلوني زردون زفرتون سلسلوني يسوسي كم لغكم مغنيات هلوني زردون زفرتون سلسلوني يسوسي كم لغكم مغنيات هلوني زردون زفرتون سلسلوني اقرمالخ صغيري ادنقالخ بهوتي ذكرت حلوفي لو بعابي ومنباري اقرمالخ بهوتي ذكرالخ حلوفي ادنقالخ بابوي اقرمالخ صغيري اقرمالخ بهوتي ذكرت حلوفي لو بعابي ومنباري ذكرالخ بهوتي ذكرالخ حلوفي ادنقالخ بابوي اقرمالخ صغيري ادنقالخ بهوتي ذكرت حلوفي لو بعابي ومنباري اقرمالخ بابوي ذكرالخ حلوفي ادنقالخ بابوي
ቢጠቁር ጊዜ ሲለውጠው አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም ገዢዎች በኔ ላይ በተነሱ ጊዜ አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም ጌታ ለኔ መልካም ነህ አሜን ጌታ ለኔ መልካም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም ዘመኑ ሲከፋ ቀኑ ሲጨልም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም አለቆች በኔ ላይ በዋሽብኝ ሰዓት አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም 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 አምላኬ ወይ ባንተ ብርታት ባንተ ሐዘኔ የረሳሁ ያስጨነቀኝ ያው ጨለማው አልፎ ባንተ ብርሃን አየሁ አምላኬ ሆይ ባንተ ብርታት ባንተ ሐዘኔ የረሳሁ ያስጨነቀኝ ያው ጨለማው አልፎ ባንተ ብርሃን አየሁ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም የጠላቶች ቁጣ በነደደ ጊዜ አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም የሰው ፊት ቢጠቁር ጊዜ ሲለውጠው አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም ገዢዎች በኔ ላይ በተነሱ ጊዜ አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም ጌታ ለኔ መልካም ነህ ጌታ ለኔ መልካም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም ጌታ ለኔ መልካም ነህ ጌታ ለኔ መልካም ጌታ ለኔ መልካም ነህ ጌታ ለኔ መልካም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም ዘመኑ ሲከፋ ቀኑ ሲጨልም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም አሜን አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም በኔ ላይ በተነሱት ሰዓት አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም ዛሬ የታለ ሊያጠፋ የተማማለ መቼም ቀረ ሐሳቡ ዛሬም አለኝ ዛሬ በቤቱ እኔ ሳለሁ ዛሬ በቤቱ እኔ ሳለሁ ዛሬ በቤቱ እኔ ሳለሁ ዛሬ በቤቱ እኔ ሳለሁ ዛሬ በቤቱ የትናንቱ ዛሬ የታለ ሊያጠፋ የተማማለ ምኞት ሆኖ ቀረ ሐሳቡ እኔ ሳለሁ ዛሬ በቤቱ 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 አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም አንተ ለኔ መልካም ነህ አንተ ለኔ መልካም ጌታ ለኔ መልካም ነህ ጌታ ለኔ መልካም ኢየሱስ ለኔ መልካም ነህ ኢየሱስ ለኔ መልካም አንተ ለኔ
ጌታ ለኔ መልካም ጌታ ለኔ መልካም ጌታ ለኔ መልካም ጌታ ለኔ መልካም ነፍሴ ረኺባቶ ዘላ ፍታዊ ዝምረት ካማንም ንላዕሊ ዘይልውጦ ኩነታት ዳዱ ዘይተልም ዘመናት ነፍሴ ረኺባቶ ዘላ ፍታዊ ዝምረት ካማንም ንላዕሊ ዘይተልውጦ ዘመናት ዳዱ ዘይተልም ዘመናት ኣብ በረኻ ንስዩ ንስዩ ምስ ኣሕዋተይ ንስዩ ንበይነይ ንስዩ ኣብ በረኻ ንስዩ ምስ ኣሕዋተይ ንስዩ ንበይነይ ንስዩ ንስዩ የሱስ ባዕሉ ንስዩ የሱሰይ ንስዩ ኣብ ሓጎሰይ ንስዩ ኣብ ድኻመይ ንስዩ ኣብ ብርትዐይ ንስዩ ኣብ ሓጎሰይ ንስዩ ኣብ ድኻመይ ንስዩ ኣብ ብርትዐይ ንስዩ ኣብ ሰላመይ ንስዩ ኣብ ጥዕናይ ንስዩ ኣብ ቤተይ ንስዩ የሱስ ንሱ ባዕሉ ንሱ ባዕሉ ነፍሰ ረኺባቶ ዘላ ፍታዊ ዝምረት ካብ ማንም ንላዕሊ ዘይልውጦ ኩነታት ዳኑ ዘይተልም ንዘመናት ነፍሰ ረኺባቶ ዘላ ፍታዊ ዝምረት ካብ ማንም ንላዕሊ ዘይልውጦ ኩነታት ዳኑ ዘይተልም ንዘመናት ኣብ በረኻ ንስዩ ኣብ ከተማ ንስዩ ምስ ኣሕዋተይ ንስዩ ንበይነይ ንስዩ ኣብ ሂወተይ ንስዩ ኣብ ናብራይ ንስዩ ኣብ ሓጎሰይ ንስዩ ኣብ ብርትዐይ ንስዩ የሱስ ባዕሉ ንስዩ የሱስ ባዕሉ ንስዩ ወየሱስ ንስዩ ወየሱስ ንስዩ የሱሰይ ንስዩ የሱስ ባዕሉ ንስዩ የሱሰይ ንስዩ የሱስ ባዕሉ ሃሌሉያ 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 ኢየሱስ ኢየሱስ እስኻ ባዕልኻ በይንኻ እስኻ ኢኻ እቲ ዘለኹ እየ ዘለኹ ዝበልካ ኩሉ ግዜ ዘለኻ ኢየሱስ ዘይትልወጥ ሃሌሉያ ሃሌሉያ ኣነስ ተማሪኸየ ብፍቕርኻ ኢየሱስ ኢየሱስ ድማ እብል ኣለኹ ኣነስ ተማሪኸየ ብፍቕርኻ ኢየሱስ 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 እብል ኣለኹ ሃሌሉያ ኣነስ ተማሪኸየ ብፍቕርኻ ኢየሱስ ኢየሱስ ድማ እብል ኣለኹ ኣነስ ተማሪኸየ ብፍቕርኻ ኢየሱስ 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 እብል ኣለኹ ከኣቱ ኢየሱስ ይብል ክወፅ ኢየሱስ ይብል ከኣቱ ኢየሱስ ይብል ክወፅ ኢየሱስ ይብል ዘረባ ኢየሱስ ኮይኑ ቋንቋ ኢየሱስ ኮይኑ
ኢየሱስ ኮይኑ ቋንቋ ኢየሱስ ኮይኑ ዘረባ ኢየሱስ ኮይኑ ቋንቋ ኢየሱስ ኮይኑ ዘረባ ኢየሱስ ኮይኑ ቋንቋ ኢየሱስ ኮይኑ አነስተማሪ ኸየ ብፍቅርኻ ኢየሱስ ኢየሱስ ድማ እብላለኹ አነስተማሪ ኸየ ብፍቅርኻ ኢየሱስ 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 እብላለኹ አነስተማሪ ኸየ ብፍቅርኻ ኢየሱስ ኢየሱስ ድማ እብላለኹ አነስተማሪ ኸየ ብፍቅርኻ ኢየሱስ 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 እብላለሁ ከአቱ ኢየሱስ ይብል ክወት ኢየሱስ ይብል ከአቱ ኢየሱስ ይብል ክወት ኢየሱስ ይብል ዘረባ ኢየሱስ ኮይኑ ቋንቋ ኢየሱስ ኮይኑ ዘረባ ኢየሱስ ኮይኑ ቋንቋ ኢየሱስ ኮይኑ ፍቅርኻ መመሊሱ ይፈስሳል ውሽጠይ ይነድዳል ውሽጠይ ይነድዳል ውሽጠይ ፍቅርኻ ልሽተይ ይነድዳለው ልሽተይ ይነድድ አለው ልሽ ሃሌሉያ ፍቅርኻ መመሊሱ ይፈስሳል ውሽተይ ይፈስሳል ውሽተይ ይውሕዛል ውሽተይ ፍቅርኻ ይነድዳለው ውሽተይ ይነድዳለው ውሽተይ ይነድድ አለው ውሽተይ ሃሌሉያ ኢየሱስ ሆሚ እንደድ ውሽጥና ሃሌሉያ ፍቅርኻ ይንደዳ ውሽጥና እግዚአብሔር መንፈስካ ይንደዳ ውሽጥና ወቱ ሃሌሉያ አይጥፋ እግዚአብሔር ወይ ሃሌሉያ ኢየሱስም ካይባረክ ሃሌሉያ አምልኾና አንጻር ሃሌሉያ አሳጊርካኒ ራዋይ ደሊኻ ብዘይ ምማነይ አማዲኻ ልበይ ሓሊኻ ደጊፍካኒ እባርኸካ ኢየሱስ በጻሕካኒ ልበይ ሓሊኻ ደጊፍካኒ እመስግነካ ኢየሱስ በጻሕካኒ ሃሌሉያ ክብል ከለኹ ኢኻ ዓይለይ ክብል ከለኹ ኢኻ ዓቕመይ ክብል ከለኹ ኢኻ ዓይለይ ክብል ከለኹ ኢኻ ዓቕመይ ሜዳ ኮይኑ ሪአዮ ፃዕቢ ከረት ሜዳ ኮይኑ ሪአዮ ፃዕቢ ከረት ጎልጎል ኮይኑ ሪአዮ ፃዕቢ ከረት ጎልጎል ኮይኑ ሪአዮ ፃዕቢ ከረት አየ ትረድኤትካ ኢየሱስ እመስግነካ አየ ትረድኤትካ ኢየሱስ
كم نخير حكيلنا كلنا نمن هاليلويا
قول كوين ريئيو تعبي كرم ميدا كوين ريئيو تعبي كرم ترديتك يسوع لمسنك ترديتك يسوع لمسنك تأمرات كركالي سكاري بعيني قبل كله يخا عايلي قبل كله يخا عاغمي قبل كله يخا عايلي قبل كله يخا عاغمي ميدا خوين ريئيو تعبي
نعيسي بين خيخة نعيسي بين خيخة أملاخي بين خيخة أملاخيسي بين خيخة أملاخيسي بين خيخة أملاخيسي بين خيخة أملاخي بين خيخة كبر أبزفان كاللغة زلالم كبير كاتنبر الشاداي أبزفان كاللغة زلالم كبير كاتنبر الشاداي بخبري أبزفان كاللغة زالعالم كبير كاتنبر الشاداي أبزفان كاللغة زالعالم كبير كاتنبر الشاداي كبرنا أملاك يكون مكعنا زام عالت زياب سلام أبصحنا كواد حان متأكم سمعنا سبيل المسلمين كواد حان متأكم كبرنا أملاك يكون دكنا تريوم مالهم تهويخهم مالهم دحراي متنبه تخجبر مثلا نساتهم قدم يقدموا ده زابير أملاك سنايو أنا قد زياد سدلين بقى فتوي نزي حق زين اوكي كيرسي can come over here let's jump to you
do. No mic. Put it. Okay, yeah. Okay. Hello. Hello? Okay. How do we just pray now? When are they gonna? Our Father who art in heaven, hallowed be the name. The kingdom come and will be done on earth as it is in heaven. Give us the day our daily bread and forgive our trespasses. Oh, okay. Our Father who art in heaven, hallowed be thy name. The kingdom come and will be done on earth as it is in heaven. Give us the day of our daily bread and forgive our trespasses as we forgive those who trespass against us. But not deliver us to the evil one. Amen. But those who hope in the Lord will renew their strength. They will soar on wings like eagles. They will run and not grow weary. They will walk and be faint. Isaiah 40, verse 31. Oh, not time. The Lord is my shepherd, I shall not die. I shall not walk through the shadow of death, because since you comfort me, my Father, my friend, your goodness and mercy protects. You're my shield, and you're my sword, and I love you. Amen. 1 John 22.
When I am afraid, I put my trust in you. In the beginning, God created the heaven and the earth without thunder and void the darkness. And God said, "Let there be light," and there was light. You shall love the Lord your God with all your heart, with all your soul, with all your might. I was glad when they said unto me, "Let us go into the house of the Lord." 122:1. The Lord said to Moses, "Tell Aaron and his son, this is how you are to bless the Israelites. The Lord bless you and keep you. The Lord put his face upon you and give you grace. The Lord put his face upon you and give you peace. So they will put my name on the Israelites, and I will bless them." Don't open the lamp. The one that is read is set to me. Proverbs 14:6b. The Lord my shepherd, I will. The Lord my shepherd, the Lord my shepherd, all I need. Rest, right by the door, honor to his name, honor to his name. Even when I walk through the dark of the can be a fresh the reason. Let me give it to you. He didn't say his verse right. Here we go. Grace and peace to you from God, our Father, and the Lord Jesus Christ. Jesus love you. The fruit of the Spirit is love, joy, peace, patience, kindness, goodness, faithfulness, gentleness, self-control. I'm a good shepherd. The good shepherd laid down his life for the sheep. Hallelujah, hallelujah, hallelujah. Good job. Hallelujah. Jesus will. Okay.
Advantage by Midwest Automotive Designs. Built on Oh yeah. The beginning? Yeah. The beginning? Yeah. God made heaven and earth. The God who proved it. T-Books Kids TV. Everyone in his hands. You and me safe and sound in his mighty, mighty hands. Hey, he's got the whole world. Everyone in his hands. You and me safe and sound in his mighty, mighty hands. God holds the mountains high. Mountains high. God holds the oceans wide. Oceans wide. The stars and the moon at night. All in his hands. God holds it all in his hands. He's got the whole world. Everyone in his hands. You and me safe and sound in his mighty, mighty hands. He's got the whole world. Everyone in his hands. You and me safe and sound in his mighty, mighty hands. God holds the baby small. Baby small. God holds the dads and moms. Dads and moms. Grandmas and grandpas too. All in his hands. God holds us all in his hands. He's got me. He's got me. He's got me. He's got you. He's got you. He's got the whole world too. God holds it all in his hands. He's got the whole world. Everyone in his hands. You and me safe and sound in his mighty, mighty hands. He's got the whole world. Everyone in his hands. You and me safe and sound in his mighty, mighty hands. He's got the whole world. Everyone in his hands. You and me safe and sound in his mighty, mighty hands. He's got me. He's got me. He's got you. He's got you. He's got the whole world too. God holds it all in his hands. That's what it literally gets.
ሃሌሉያ እግዚአብሔር አምላክ ይባርክ። bow down like this ድንን በሉ እግዚአብሔር አምላክ ይባርክኩም ክንብሎም ኢና ውልድ ውህበት እግዚአብሔር ይብለና ቃል አምላክ እዞም ህያባትና እዮም እግዚአብሔር ዝሃበና አቤቱ ከዓብዩ ድማ ናይ እግዚአብሔር ሐሳብ ስለደኾነ ናብቲ እሱ ዝደልዮ ሐሳብ ወለዲ ተእትውዎም ስለዘለኹም እግዚአብሔር አምላክ ይባርክኩም ቀሊል ጊዜ ኮነ ናብኣቶም ተጥፍዎ ዘለኹም ግን እቲ ዓስቢ ድሕራ እዩ ከምኡ ይብለና ቃል አምላክ እግዚአብሔር አምላክ ይባርክኩም እግዚአብሔር አምላክ ይባርክኩም ምእታውኩም ምውጻእኩም ኩሉ ብሩኽ ይኹን ሓለዋ አምላክ አይፈለየኩም እግዚአብሔር አምላክ ገና በህፃንነትኩም ሐሳቡ አውሽጥኩም ከተክል ናቱ ሐሳብ ስለዝኾነ ነዚ ሐሳብ ድማ ሕራይ ዝብል ልቢ ይሃብኩም ንጹሃት ልቢ ይብል ቃል አምላክ ልብኩም ንጹህ ከሎ በዚ እዋን ዝኻለ ሕዋስ ደይተሐወሱ ናይ ዓለም ሐሳብ ደይተሐወሱ ናይ እግዚአብሔር ሐሳብ ይዓብልልኩም ኣብ ሐሳብኩም እግዚአብሔር ጥራሕ ይንገስ ክትኣቱ ክትወጹ ከለኹም ክብርን አምላክ ትህቡ ፍርሃት አምላክ ኣብ ዘመንኩም ኩሉ ይስዓብኩም እግዚአብሔር አምላክ ኣብ ምእታውኩም ይባርክኩም ኣብ ምውጻእኩም ይባርክኩም ኣብ ቤት ትምህርቲ ክትከዱ ከለኹም ናይ ካልኦት ጽልዋ ከይኮነስ ናይ እግዚአብሔር ሐሳብ ትጸልዉ ይግበርኩም እግዚአብሔር ሰናይኡ እሞ ሰናይ ኩሉ ንዓኹም ይኹን ንፈትወኩም ኢና እግዚአብሔር አምላክ ድማ ካብ ኩሉ ንላዕሊ ይፈትወኩም እዩ የፍቅረኩም እዩ እዚ ፍቅሪ አምላክ ኣብ ውሽጥኩም እንዳዓበየ ይኸድ በረኸትና ኢኹም ንበረኸት ድማ ኹኑ ጎይታ ኣብዚ ብርኽ የብልኩም ብሩኻት ኢኹም Jesus loves you. You know that Jesus loves you? Everybody say amen. God is good. Everything that he wants to do with you, for you, is great, is precious. You are precious in front of him. تباركوا እግዚአብሔር አምላክ ይባርክኩም ወዲና ለና Everybody say happy Mother's Day. Hello, hold on. Do you know that today is the Mother's Day? Again. 1, 2, 3. Again, 1, 2, 3. Happy Mother's Day. God bless you guys. What is it? Give it tomorrow, okay? God bless you. You give it to her? That's good. እግዚአብሔር አምላክ ይባረክ ሎሚ ንዘርኽ ንምፃ ክብርና አምላክ ይሁን እግዚአብሔር አምላክ ተባረከ ይሁን ቅድሜና መተንባህታ ምእታዊ ሎሚ ናዴታት መዓልቲ ሓንሳብ ኩላህና እንኳ ኣብጽሓክን ክንብለን ምእንታን ኣዴታት ድኾንክን ኣብቲ ደለኽን ቦታ ሓንሳብ ደው ክትብላና ብትሕትና ሓተክን ኣባ ኸለኽን ነጆ ንዕነ ይብለክኒ ያብ ሓዊና ብድሕሪት أبي لي يا لين وقعت حق زنيها أوكي عديتها تجابير أملاخ يبارك كن بلن نزام على تزيات راح كيكونس كل ساعة كن بارخة عدب رختيها جنا ولاد كي رخبت كلا هوان أبتقو مسكونت انتهى إلوا لهوان أدى هيوان هيامو هيوان إلوا كبرن أملاخ يخون جنا هاي تولدون بعل قايل بعل أبيل كلهم هاي تولدون نحن هون جنا خيط فترنا
ግን ዝረአዮ ነገር ነርዎ እዩ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን ካብ ገነት ደወፅሉ ጊዜ ይነሩ ኃጢአት ገሮም ግን ሕያዋን ትወልድ አደ ከም ዝኾነት እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን ኣብ ምሳሌ ከምዚ ድብል ኣለዉ 15 ብ13 ምሳሌ ኣቦኻን ኣዴኻን ባህ ይበሎ እብል ክጅምር ከሎ ኣዴኻን ኣቦኻን በደ ይጀሚሩ ኣባ ከሎ ቀጥብቕ ኣቢሉ ድማ እንታይ ኢሉ እታ ዘወለደትካ ከዓ ትተሓጎስ ብል ክትሕጎሳ ኢና ንደሊ እግዚአብሔር አምላክ ምንጭ ሓጎስና እግዚአብሔር እኳ እንተኾነ ኣብ ቅድሚና ግን ሓጎስ ክንርኢ ውልድ ዝኾነ ደበለ ኩሉ እግዚአብሔር አምላክ ነዛ መዓልቲ እዚኣ ኣዴታት እንኳ ኣብ ፀሓክን ክንብለክን ፈቱ ሓንሳብ ድምፅና ኣውፂና ውልድ ዝኾነ ኩሉ እንከላይ ሳተን ማለት እዩ ውልድ ዝኾነ ኩሉ ኣደ ዘለዎ ኩሉ ብህይወት ዘለዋ ብእዋኑ ብግዚኡ ሕጂ እንኳ ባህበለኪ እንኳ ኣብ ፀሓክ ክንብለን ዋላ እኳ እንተሓለፋ ነዴታትና ኩሉ ሳዕ ክንዝክረን ኢና ኣብ ልብና ስለ ዘለዋ እንኳ ነዛ መዓልቲ እዚኣ እግዚአብሔር ኣርአየናልና ኩላህና ሃፒ ማደርስ ዴይ ክንብል ኢና እግዚአብሔር አምላክ ይባረክን ሃፒ ማደርስ ዴይ ሃፒ ማደርስ ዴይ ሃፒ ማደርስ ዴይ አንድ ቤት አዳያ ብዙሕ ነገር ትጸውር ሞ እግዚአብሔር አምላክ ባህ ስለ ድበለና ባህታና ክንገልጸክን ዛፍዮር እዚኣ ንኹለን ከተዙረልን ቅድም ነዘን ደው ኢለን ዘለዋ ኣዴታት ብዓይንና ንሪአን ዘለና ብድሕሪኡ ድማ ነጆ ይረይባ ክትስእልዎ እንደሊኽን ኣራይበል ኣምባር ብትሕትና ክንልምነክን ሓንሳብ ነጅን እግዚአብሔር አምላክ ተመስገነ ይኹን ምእዙዛቴን ድማ አወዳም ድሕሪ ተረት ከተይኩም ክንዲ Feel
مقلت يبلون تحالت كم عقل يبلون سلوات كم مقلت يبلون كسنت كاسي قريت حلوة خاسة نور أبت أتحا خدنجة أدقا قفاقا قطرت الزرار باقا زفوز قالا تافكا زدبس حيق فوقا زئبت تزازات كازي عبوس زرت قد كازي بحيق ملكة قرما خازي ماري هلونا خازي تناري منفس كازي برتي زرت قد كازي بحيق ملكة قرما خازي ماري هلونا خازي تناري منفس كازي برتي الروي خاي الروي الكادوشي خاي الكادوش الهلوني خاي الهلون الشاداي خاي الشاداي الروي خاي الروي الكادوشي خاي الكادوش الهلوني خاي الهلون الشاداي خاي الشاداي حنسب أبو خلق انسب كبرنا أملاك يخون كي تصلنا ساينفان وكنينا እግዚአብሔር አምላክ ስተመስገን ይሁን ወኒ አንድ ቤተሰብን አቦኳ አቤት ርእሲ ይኹን እምበር ንቤት ግን ደው ተብል አደያ ብዙሕ ነገር ተሽፍን አደያ ጾር ተሰከም አደያ ዝወለድክን ተፈልጦ ይኽን አቤትክን እንታይ ነገር ተሽፍና ከም ዘለኽን አቤተ ክርስቲያን ድማ ዝትርዓበ ጾር መናዳ ናይ ጸሎት ጾር ካብቶም ሰብኡት ንላዕሊ አዴታትን ኣብ ጾምና ኣብ ጸሎትን ሳይ ድጾራ ዘሎ ኣሞኒ በረኸትና ይኽን ነዚሲ ኩሉ ሰዕ ከይተዛረብና ክንገድፎ ጽቡቕ ኣይኮነን እግዚአብሔር አምላክ ይባርክን ክንብለክን ንፈቱ ሰብኡት ደበልኩም ኩልኩም ይእዳኩም ዘርግሑ ለንሞኒ እግዚአብሔር አምላክ ይባርክን እግዚአብሔር አምላክ ይባርክን ዘመንክን ኩሉ ዝተባረኸ ይኹን ዘመንክን ኩሉ ዝተባረኸ ይኹን ጽቡቕ እምበር ክፉእ ኣይትርአያ ኣብ ህይወትክን ቀቅድሜኽም እግዚአብሔር አምላክ ይውፃእ ናቱ ሰናይ ዝኾነ ናቱ ጽቡቕ ዝኾነ ኩሉ ንዓኻትክን ይኹን እግዚአብሔር አምላክ ንዓና በረኸት ገሩ ሂብና እሞኒ ስሊኡ ድማ እግዚአብሔር ነመስግኖ ስለኽን እግዚአብሔር ነመስግኖ ሓዳርክን ይባረኽ ብውልድክን ተባረኻ ብእቶትክን ተባረኻ ንኻልኦት ድማ በረኸት ኩና ዘመንክን ኩሉ እግዚአብሔር አምላክ ዝኸብረሉ ይኹን እግዚአብሔር አምላክ ይባረክን ንፈትወክን ኢና ኣባ ኸለኽን ድማ ነዘና ኣሽቱ ይሕዋትና ክትባረኸ ንደሊ ክትባረኽዎ ንደሊ ፊውቸር ማደርስ ኩልኽን ነጆ ክትመጻ ሓተክን ብትሕትና ብፍቕሪ አምላክ እግዚአብሔር የማልኽ እስኪ ንዕ ንዓነ እስኪ ንዕ ኣቦ ኸለኽ ንዕ come here just 2 minutes نحن ما already got ناي بعلنا نلقو يا يقول لنا حبني ملس ده سلام لا زارت سلوات كامجلت ቃል አምላክ ከዛረብ ከሎን ታይብላ ምሳሌ ሲ ሁሉ ነገር ይሐልፍ እግዚአብሔር ደሃበና ጊዜ ውስን
معاس متينا نفلت انبر معاس كم نخيد اي نفلت نينا بتسو ذهبنا جن نجزافير اخبيرنا خنحلف ناتو حساب اب هيوتنا خفتصم ناي كلها نادليتيو اتم بعد ما ابي زبلنا تادو ترفتنا كيزي حيدت مثلنا تخيل جن منا خم نقدم اي نفلت نينا بجزيكم نجزافير كتخبروا نجزافير كتملكوا بنسنتكم ابيت كريستيان دو زبلكم نجزافير املاح بروح يكون ات اباختكم دحاسب وحساب كيف تصمو زازا من زي اخيت ودقوا ناي اغزابير تصقا يبزحالكم ناي اغزابير فقر يبزحالكم بز حساب زي دما اديتات توشت اندلو صور توشت اندلو صمات كبارخاخن ارآيا ينموني اتناتن ارآيا اتناتن درخبو صبق نجر كابتساتن درخبون لعل دما ناباخاتكن كحل اباخاتكن كفصم داويت انتايبل السو اب زمنون ناي بيت اغزابير كسرح يكالن ግን ኩሉ ነገር ወደይ ሲሉምሉም ይሞኒ ናካ ሓለዋን ናካ ደገፍ የድሊ ኢሉስ ንሰለሞን ጾር ናብ አምላክ ከቀርብ ተተስእ አዴታት ደማ ባኻትክን ብዙሕ ጾር ኣለውን እቲ ጾር ኣብ ቅድመ አምላክ ከራገፋ ምንታን ከባረኻኽን ቁርብ ደቃይቅ ከበኒ ምን አለ ፈቃደኛ ተኾነ ጎይታ ይባርክን ስለዛ ኸበርክናኒ እግዚአብሔር አምላክ አብዚሑ ይባርክን ኣብ ዘመንክን ሁሉ ብሩኻት ይኹን እቲ ንዓና ዝሃረመና ዝዋዓና ዝሓልፍናሉ መከራ ወይ ነገር ኩሉ ኣባኻትክን ኣይሕለፍ አሜን ናብራኽን ትሕዝቶኽን ትምህርትኽን ስራሕክን ኩሉ ብበረኸት ዝተመልአ ይኹን እግዚአብሔር አምላክ ከምቲ ብሩኻት ዝኾንክኖ ንኻልኦትም ድማ ከኣኒ ክትማርኻ እግዚአብሔር ሞገስ ኣብ ልዕሊኽን ይኹን ኣብ ትወፅኦ ኣብ ትኸድኦ ቦታ ሁሉ እሱ ቀዲምክን ይውፃእ እጋርክን ኣብ ቤቱ ይተኸል ትወልድኦም ውሉዳት ኩሉ ድማ ከኣኒ ብሩኻት ይኹኑ ዝተባረኸ ንዓኻትክን ዝእዘዝ ንዓኻትክን ትእዘዝኦ ሰላምን ፍቅርን ድመልኦ ሓዳር እግዚአብሔር አምላክ ንኩልኽን ይሃብክን ዘይሓሰብክንኦ ናይ እግዚአብሔር በረኸት ኩሉ ኣብ ቤትክን ይፍሰስ ክብሪ ምስጋና ሁሉ ንእግዚአብሔር ይኹን አሜን ጎይታ ብርኹ በቦታኹም ክትሕዛ ይኽን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለወትካ መግለፂ የብሉ ኣፈታት ወኸፍሉይ ኣፈቓቕራ ኸብሉት ረድኤት ካስፍጡን ኣሰማምዓኸ ቕልጡፍ ኣፈራርዳኸ ሓቂ ኣመሓሕራኸ ድንቂ ጎድናኸ ብጽድቂ መንግሥትኻ ብሓይሊ ትምህርትኻ መለጎሚ ተግሣጽካ መቕንዒ ትዕግሥትኻ ጽውሪ ቁጥዓኻ ተመላሲ ትምህርትኻ መለጎሚ ተግሣጽካ መቕንዒ ትዕግሥትኻ ጽውሪ ቁጥዓኻ ተመላሲ ፍሉይ ሁነትካ ፍሉይ በቦታና ነሐስ ኩላህና በቦታና ነሐስ ኩላህና ክብርና አምላክ ይኹን ክብርና አምላክ ይኹን ዝተጸዋዕና ንክብሪ አምላክን ንምስጋንኡን እዩ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን ካለ ነገር አይደለንን እግዚአብሔር ካባይን ካባኹምን ኣብ ዘመንና ኩሉ ብፍርሃት አምላክ እንዳተመላለስና ንእግዚአብሔር ከነኽብርን ከነመስግኖን ካለ ነገር አይደለንን አቀዲሙ እሱ ባሪኽና አቀዲሙ አኽቢርና በወዱ በኢየሱስ ክርስቶስ ገጹ ክንርኢ ዕድል ዝረኸብና ዕድለኛ ዝኾና ወለዶ ዝተባረኸ ወለዶ ወዶ በዛ መዓልቲ እዚኣ ድማ ኣዴታት ስለ ዝረኸብና ኣደ ዘይብሉ ዋላ ሓደ ሰብ የለን ኣደ ዘይብሉ ዋላ ሓደ ሰብ የልዎን ወዶ ኣዴታት ስለ ዘለኽን ንእግዚአብሔር ድማ ንባረኸሉ ኣርእስቲ ኮንኪና ንኣኽሞኒ እግዚአብሔር አምላክ ደጊሙ ዝተባረኸ ይኹን ክብርና አምላክ ይኹን ተኺለና መተንባህታ ከዓቱ እየ ናብ ዌስት ኮስት ሓደ መተንባህታ ሎ መፂን ሎ ተመዝገቡ እንዳበልና ሰንበት መተንባህታ ስታይ ንብልነርና ሎሚ ተወዲኡ ዝብል መልሲ ይቦምን ኣሎ መሊኡ እቲ ደለዎም ቦታ 300 ጥራሕ ይነሩ 300 መሊኡ ይደሎ ብሕጂ ክንከይድ ንደሊ ኢና ትብሉ ሰባት ስታንድ ባይ ኢኹም
ምናልባት ኣብቲ ከባቢ ሆቴል እንድሕር ሃልዩ ኣብኡ ክትዓርፉ ወይ ገለ እሳቶም ዘዳልዎ ነገር ተልዩ ኣይፈልጥን ግን ንኣማን ተወከስዎ ክሳብ ሕጂ ዘይተመዝገብኩም ማለት እየ ንኽትመዝገቡ እንድሕር ደሊኹም ስታንድ ባይ ኢኹም ትኾኑ ክብሪ ንኣምላኽ ይኹን ካልእ ታሮብዕ ፅቡቕ ትኸይዳ ኣላ እግዚኣብሔር ኣምላኽ ድማ ሰሪሑ ጸሎት ጻድቕ ብግብራ ተስልጥ እዩ ዝበሃል ንሕና ጾር ነራግፈሉ እግዚኣብሔር ዝሃበና ዕድል እዩ ነዚ ዕድል ኩላህና ክንጥቀመሉ ኣጅኹም ክብለኩም ፈቱ ሓንቲ ሰዓት ኣብ ቤት ኣምላኽ ምስ ኣሕዋት ኬና ጾርና ክንራግፍ ንእግዚኣብሔር ክነመስግን ጸሎት ክንብል ከለና ብሓሳብ ምስ ኣምላኽ ክንሰማማዕ ማለት እዩ ካልእ ነገር ኣይኮነን ብሓሳብ ምስ ኣምላኽ ክንሰማማዕ ድኸበደና ነገር እንድሕር ሃልዩ ኣይከኣልኩን ጎይታ ናባኻ ይራግፈሉ ኢልናስ ደጊፍና ደርቢናዮ ክንከይድ ማለት እዩ ንኻልኦት ድማ ደገፍ ክንከውን ኣብ ቅድሚ ኣምላኽ ሒዝናዮም ክንቀርብ ብዙሕ ኣርእስቲ ይህለወና እዩ እሞ ብሓባር ግን ደው ክንብል ስለ ዝደሊ እግዚኣብሔር ኣምላኽ ነዛ ስርዓት ሰሪዕልና ዘሎ እሞኒ ረቡዕ ኣጅኹም ክብለኩም ደሊ ሰንበት ሰዓት 10 ብጸሎት ጀሚርና ኣምልኾ ብድሕሪኡ ቃል ኣምላኽ ክህልወና እዩ እግዚአብሔር አምላክ ድማ ከብራለሁ ጎይታ አብዚሑ ይባረክኩም ሕጂ ናብ መባእን ናብ ዕሽርን ክንከይድና ብድሕሪ ናብ ቃል አምላክ ኢና ንሓልፍ እግዚአብሔር ኩል ጊዜ ይዛረብ እዩ ልብና ድሉ ክኸውን ቃል ይምጻን ኢልናስ ክንዳለው ተኾስኮሰ መሬት ማይ እንድሕር ሂብካዮ እንታይ ዝገብር ቀልጢፉ ይሰትዮ ደይተኾስኮሰ ምድር እንድሕር ኮይኑ ግን ቆረር ኢሉ ይትኸይድ ሕጂ ልብና ግን ካብ ኩሉ ነገር ሓሊና ንቃል አምላክ ጥራሕ ክንሰምዕ ኣነነትና ገዲፍና እግዚአብሔር ጥራሕ ክንሰምዕ ድልዋት ንኹን እግዚአብሔር አምላክ ይባረኩም ያብ መጽዮኽ ጸልየልና እዩ ብዛዕባ መባእን ዕሽርን ኩላህና ንቤት አምላክ ሒዝና ይመጻና በዳል ንዳለው ጎይታ ነመስግነካ ለና እግዚአብሔር አቦ ስለተነበረና ጊዜ ሁሉ ተመስገን አምላክና እግዚአብሔር በሰላም ብጥዕናን ሓሊኻ ወጪና ክንኣቱ እንዳደገፍካ ናብዚ ዘብጻሕካና እስኻ ኢኻሞ ክብሪ ንዓኻ ይኹን አቦ ሕጂ እውን ካብቲ ንስኻ ባዕልኻ ዝሃብካና ንቤትካ ዝኸውን ሒዝና መጺና ለና እሞ ክትባረኾን ኣብ ግቡእ ነገራቱ ክውዕል ክትድግፈና ንጽሊ ተሪፉ ዘሎ ጊዜና ሁሉ ንዓኻ ሓሊፍና ንህብ ብኢየሱስ ስም ኣሜን ክርስቲያን ብርሃን ክብርሂ ኢየሱስ ዝብለኪ ኩሉ ግበሪ ኣብ ዘላ ዓለም ወንጌል ስበኺ ፍረይ ብዝሒ ነፍሳት ግፈፊ ዝብል ቃል እግዚአብሔር ሒዝና ደው ኢልና ኣለና ገለ ከየፍረና ናብ ኢየሱስ ዘጠምት ህይወት ገዲፍና መድረኽና ኮይኑ ዘርኢነ ዓና ሞትን ትንሣኤን ኢየሱስ ምስባኽ ተሪፉ ስብከትና ምድራዊ ሃፍቲ ጥራይ ኮይኑ ብስምካ ጋንንቲ ኣይውፃና እንዲና ብስምካ ሓይሊ ኣይገበርና እንዲና باسمك تنبيت أي تنبلا عندنا باسمك حموم أي فوسنا عندنا كبرنا أملاخ يخون يسوس كريستوس قويتان أملاخنيو ودو يسوس كريستوس قويتان أملاخنيو تمالي سنبت أبغزانا تعم جزينا رنان إجابير مسكينا ኣብቲ እግዚአብሔር ጎይታና ዓና ጽቡቕ ዝገበረልና ድማ ብሓባር ኮንኩም ከተመስግኖ ስለዚ ሓበርኩምና እግዚአብሔር አምላክ ተመስገነ ይኹን ሓንቲ ጎልፎ ኣብ ገዛ ገዲፍኩም ዝኸድኩም ኣለኹም ቀጠልያ ጎልፎ ኣብ ድሕሪት ንእያብ ሂበየ ኣለኹ ካብኡ ክትወስድዋ ትኽእሉ ኢኹም ናይ ህፃን ጎልፎ እያ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይኹን ተኺልና ናብ ቃል አምላክ ክንከይድ ኢና ሎሚ ቃል አምላክ ሒዝልና ንመጽእ ሓውና ጆሲኡ እግዚአብሔር ብኡ ገይሩ ክዛረበና ቃል ሒዝና ክንወጽእ ንህይወትና ዘጥዒ ቃል ሒዝና ክንወጽእ ልብና ድልው ይኹን እግዚአብሔር አምላክ ተመስገነ ይኹን ጆሲ
እግዚአብሔር ይመስገን ከመይ ጸኒሕኩም ያ ቁሩብ ዋ እስኪ ንዴታት አጣቁዕለን እስኪ ንዴታት እስኪ እንደገና ካብዚ ላዕለይ ሎሚ ንማዘረይ ደው ኢለ እንኳዕ ኣብፅሓኪ ኢለ ምክንያቱ ኣዴታት ትፈልጥዎን እዮም ንደቀን ጥራይ ደይኮነ ንመንካ ይፃወራ በቶም ኣሰቡት እስከ ጣቁዕ እንደገና ኣሰቡት ጥራይ ራብዓይ ገለ ሓምሻይ ቆልዓ ኣይንኾንና ግን ይከናኸናና እየን እግዚአብሔር ይባረክ እቲ ተዋህበና ክነድንቕ ክነመስግን እግዚአብሔር ጉቡእ እዩ ፀጋ ብዝሕሉ ንበር ስናት እዚ ሓቂ ዘረባ ቆልዓ ምዕባይ ድዩ ኣብዚ ከብፅሓና ማዘረይ ክሳዕ ሕጂ እያ እንታይ ትገብር ኣላ ከምዚ ገበር እያ ትብለኒ እሞ ነዚ ፎር ግራንትድ ከይንሓስቦ ኩሉ ግዜ ክነመስግነን ደስ ኢልኒ ኣብዚ ምውፃእክን ኣፕሪሺዬሽን ናይ ብሓቂ ሰብ መድሃኒት እዩ ፈውሲ ጉልበት እዩ ድኾነክን ኣሜን ዶ ኩሉ ግዜ እግዚአብሔር ይባረክ ከምቶም ኣሰብኡት ንሽከመክን እሰንካ ካባና ንላዕሊ ከም ሽከማ ስለ ንፈልጥ ኣምላኽ ባረክ ነመስግነክን ኣለና ቀፅሎ ካብ ምሳሌ 31 ኣይትወረዳ ናብ 21 ኣይትወረዳ ከይድኩን ኣንብባ 31 መንያ 21 ከዓ መንያ ኣም ፕሪቲ ሹር ኣብዚ 31 ንኹም ኩለውን እግዚአብሔር ይባረክ مش دو أبيجايل ديبوران دبزو أو بوتاي أكون عندي جعانو نبحكي اسكت እግዚአብሔር لو مخا قرب كزاربنا سوري تفيقني እንኳ ድሓን መጻእኩም ገጽኩም ንምር ኣይደሲድኒ ቁርብ ናይ ቴክኒክ ብልሽት ተይሩ ትፈልጥዎ ግን ትፈዋሲ ምሳይ ኣሜን ዶ እንታይ ምዃኑ ይፈለጥኒ ካብ ቴክሳስ ምስ ተመለስኩ ዊርድ ድኾነ ነገር እዩ ቅርጥማት ትብሎ ገለ ትብሎ ግን ጎይታ ፈውስና ኣብ ዝምፅና ኣሎ እስከ ድንኒላ ቃል ኣምላኽ መሃርና ክንብለና ሮቢዕካ ተቆጥቂጥ ይብዚ ባይ ዘ ወይ ድገደፍና ሎም የብልና ጎይታ ይባረክ ኣሜን ዶ ኣሕዋተይ እንዳበርታዓና ከምፃና ብሓንሳብ ክንስጉሚና እስከድንኒና ሓንሳብ እዚ እናዞረ ፅቡቅ ድገበረ ጎይታ ኢየሱስ እስኪ ክነመስግኖ ኢና ሃሌሉያ ሃሌሉያ ጎይታ ኣታ ብሮ ኣታ ከማ ሓደ የለ ናይ ዘለዓለም ኣምላኽ ድኾንካ ተባረክ ዝገበሮ ተመስገን ሕጁን ቃልካ ገንፂልካ መሃረኒ ኣይኮነን ድዩ ከምቲ ኣብ ይሁዳ ኣብ ሰማርያ ኣብ ገሊላ ኣብ ኩሉ እንዳዞርካ ትምህር ነበርካ ሎሚ መሃረኒ ሎሚ ውሕልቲ ኮነ ትበዝሕቲ ፈውሲያ ቃል ኣምላኽ ኣይኮነ ድዩ ሃሌሉያ እናዞረ ፅቡቅ ዝገበረ ኣሎ ሎሚ ኢየሱስ ከይደኸመ እናዞረ ፅቡቅ ዝገበረ ኣሎ ሎሚ ጎይታይ ከይደኸመ እናዞረ ፅቡቅ ዝገበረ እናዞረ ሰናይ ዝገበረ ኣሎ ሎሚ ኢየሱስ ከይደኸመ ጎይታ ኢየሱስ ሕጁን ከምቲ ትፍስዎ ነበርካ ከምቲ ትምህሮ ነበርካ ብባርያትካ ጌርካ ኣሎሚውን ስለ ትምህር ስለ ተስተምህር ረቡኒ መምህር ሎሚምን እስኻ በይንኻ ሃሞ ነመስግነካ ኣለና ክብሪ ንኣኻ ይኹን ሎሚውን ንኣሕዋተይን ንኣይን ፈውሲ ድኾነ ቃልካ ኣብ ልዕለና ክተፍስስ ኣብ ልብና ክተፍስስ ኣብ ኣእምሮና ክተፍስስ ኣለና ቃሉ ዲኡ ክፈወሶም ካብ ጎዳጉዶም ኣናግፎም ከተባሃለ ብቃልካ ጥራይ ሎሚ ድወፅእ ካብ መዓሞቕ ስለ ደሎ መስግነካ ኣለኹ ጎይታ ድደኸመ ተሎ እንዳፈወስካ እግዚኣብሔር ናብ ቅድሚት ክትመርሓና ፀለኹ ኣብ ከባቢና ድሓዝኩ ልብና ክትሕዙ ድመፀኹም ካብ ጥልቂ ኩልኩም ንኣስረኩም ኣለና ብስም ኢየሱስ ኣሜን እግዚአብሔር ይባረክ እዘን ዘለዋና ሰዓት እግዚአብሔር ክባረኸን እዩ ደስ ድብለና ኣርእስቲ ሒዘ መፅእ ኣለኹ ጎይታ ይባረክ እስከ ኩልና ሓሳብ ንበል ሻም ካልኣይ ቆሮንጦስ 13-6 ገብራ ትኽእል to be specific ሻም ይካል you can do that okay ካልኣይ ቆሮንጦስ 13-6 so ንኹሉና ድኸውን ቃል ሎሚ ሃሌሉያ ከምዛ ድበርቁ ቡን ይሓቱ ስኸላ እምበር ኣብዚኣ ምስ በፅሓካ ኩሉ ምስ ትወድእ ትደክም ኢኻ እግዚኣብሔር ግን ሰናይ so እስከ ሓሳብ በሉ ኩልኹም ሓሳብ ሎሚ ንምሃሮ ትምህርቲ ጎይታ ኢየሱስ ድምህረና the battlefield of mind ንኣእምሮ ውግእ last time እንታይ ተማሂርና ነርና መንፈስ ቅዱስ so መንፈስ ቅዱስ ማዕረ ወዲ ማዕረ ኣቦ እዩ ግን መንፈስ ቅዱስ ኣብ ዘመን እዚ ገበር እንድገብረና እሱ እዩ
ድመርሓና ኣደብ ክንገብር ድገብረና ኮምፎርት ድገብረና ጋይድ ድገብረና ኤቭሪቲንግ እሱ ሶ መንፈስ ቅዱስ ካል ኣይኮነን እቲ ክመርሓናን ክሕግዘናን ምሳና ደሎ ጎይታ ኣብ ውሽጥና ደሎ እዩ ማለት እዩ ጎይታ ይባረኽ ሎሚ ከዓ ኣብ ቃል ከተኩር ኣብ ዘመን እዚ ተሸግረኩ ተሆና ግደፋ ኣብ ዘመን እዚ ብጣዕሚ ቁርብ ሎሚ ትርድ በለ ሜሴጅ ምክንያቱ ጎይታ ኢየሱስ ይመጻል ኣሜን ኣሕዋተይ ሶ እግዚአብሔር ይባረኽ ናይም እንዳገረመኒ ይድመጽ ደሎ ናይ ጎይታ ነገር ከምቲ በቀዳ ቀደም ከይድ ኮሎ ሎሚ ስባ ግልጽ ተዛሪብካ ድብል ናይ ከዓ ብዙሕ ግልጽ ሜሴጅ ስለድመጸንስ ንሕዋተይ ከዓ ከካፍሎም ብድብል ማለት እዩ ሶ ኣሕዋተይ ቃል ኣምላኽ እንታይ እዩ ሓሳብ ኣምላኽ እስከ ሓሳብ ኣምላኽ ንበል ሓሳብ ኣምላኽ ሶ ሓሳብ ናይ ኣምላኽ ክንፈልጥ እንድሕር ደሊና መጽሓፍ ቅዱስ ኣለና ማለት እዩ መጽሓፍ ቅዱስ ሴልፎን ያወጽእ ነበር መጽሓፍ ቅዱስ ደሎ ሰብ አለ ዶ መጽሐፍ ደሃዘ ሰብ አለ መጽሐፍ ቅዱስ መጽሐፍ ቅዱስ ሕዋተይ ተተኻለኩም ናብ ወረቀት ንመለስ ኣብዚ መጽሐፍ ቅዱስ ዲ ሴልፎን ሶ መጽሐፍ ቅዱስ ደይኮነስ ክንደይ ኣባብ ዝደልዎ ማለት እዩ ክንደይ ጽቡቕን ሕማቕ ነገር ኣለዎ ሶ ትጽሩይ ካልኣይ ቆሮንጦስ 10 ካብ 3 ክሳብ 6 ሶ መጽሐፍ ቅዱስ እንዳበና ተኸድና ይሕሸና ሕዋተይ ኣነ ጎይታ ኩሉ ግዜ ክንደይ ግዜ ይልኒ ናብ በወረቀት ተመለስ ግን እዚ አይፓድ ገለበለዶ እዚ ኤሌክትሮኒክስ ቁሩብ አሽኪዑና ኣሎ ግን ተተመለስና ጽቡቕ ሕዋተይ ምክንያቱ ኣብ ዘመን እዚ ድራኣና ይኹል ነገር እንታይ እዩ ኤሌክትሮኒክስ ድረብሽና ንጎይታ ከይንሪኦ ንጎይታ ከይንሰምዖ ገይርና ኣይኮነን ኦርጋኒክ እዚ ኒውትሪሽን እዚ እቲ ካልእ ኦርጋኒክ ገለ ሕዋስ ደይብሉ እዚ ትድሰብኮም እዚ ንሰብኮም ኣብቲ ዩቲዩብ ዝስበኹም ኣይኮነን ሕዋተይ ኣብዚ ፊት ንፊት ከም ናይ ሙሴ ማውስ ቱ ማውስ ፌስ ንፌስ መጽሐፍ ቅዱስ ሕዋተይ ሶ ኣብዚ ደጠንቀቐኩም ትርር ክበለ ሜሴጅ ክኸውን ይኽእል ግን እግዚኣብሔር ክሕግዘና ስለደለየ ኣይተሓዝለይ ጎይታ ኢየሱስ ሕጉስና ተሓሊፍና ከዓ ጽቡቕ እዩ ሶ እንታይ ክብለኩም ደለየ the battlefield of the mind ክንብል ኮና ህይወትና ገና ካብቲ ኣዳም ድሓጠሉ ጀሚሩ እንታይ እዩ ውጊ እዩ ልክዕ ዲ ሕዋተይ ኣብ ውሽጤና እንዳሰራሕና እንዳወፀና እንዳኣተና ክንደይ ውግ ኣብ ውሽጥ ኣለና ሕዋተይ ሕሰቦ እስኪ ኣይኮነ እንዲ እንዳሰራሕካ መፅኡ ድርብሸካ ድምፂ ደሎ እንታይ ድብል ነይሩ ሓደ 75 ሽሕ ቀደም 60 ገለ ነይሩ ክመፅኡ ድውዕል ኣይኮነ እንዲ ፍላይ መንእሰያት ካ ጽቡቕ ጌርኩም ስምዑ ፈቲኑ ሓንቲ ማዓት ባትልፊልድ ባህልታ ማለት እዩ ተዋጊኡ እቲ ሓሳብ ክቆፃፀረካ ይደሊ ነቲ ሓሳብ ልክዕ ከም ይሁዳ ኢድካ ምስሃብካ ዩ ኣግሪ ተማሪካ ኣለሃ ማለት እዩ ሶ ጎይታ ኢየሱስ ቃል ድብል ባዕሉ ከዓ ቃል ከሎ ኩሉ ነገር ኣብቲ ቃል ስለ ዝኾነ መንፈስ ቅዱስም ኣብዚ ደሎ እዘን ቃል እንታይ እየን ኢልዎን መንፈሴን ህይወቴን ሶ መንፈስ ቅዱስ በልና ቃል ኣምላኽ በልና ሓደ ዓይነት እዩ ሶ እቲ ቀንዲ እቲ ኩሉ ድኾነ ደይንቀሳቐስ ቃል እዚ እዩ ኣሕዋተይ ሎሚ ኣሩን ዋላ መዝሙር ዝዝመር ነበር ኢኹም ዶ ዘ ሴም ሜሴጅ በዚ ተደይ መልኢኻ ሎሚ ደየሽከዓካ ዓይነት ሜሴጅ የለን ጥዑይ ድመስል ክንደይ ጠንቆልቲ ሰብ ኩሎ መጽሓፍ ቅዱስ ጠንቆልቲ ክንደይ ቃል ኣምላኽ ምስባኽ ደይኮነስ ቸርች ኣለዎም ከይገርመኩም ይጎቱ ቸርች ኣይትግጥሞና ኣይትፈልጦና ድሕሪ ክንደይ ኢኻ ትፈልጦ እሱ ኸማን ጎይታ ተረዲእካ ሶ ኣብዚ ዘመን እዚ ደደናግር ብዙሕ እንዲ ደሎ ንሕና ከዓ ካብ ሃይማኖትና ካብ ባህልና ኣይኮነ እንዲ ሕዋተይ ንየሱስ ከልኪልዎ ደሎ ከምኡ ብላ ነይረ ነቕሱ ጎይታ ከምኡ ገልጸለስ ገሪምኒ ንሕና እሞ ባህልና ሽፍን ንየሱስ ባህልና ቃል ኣምላኽ ኣይኮነን ሃይማኖትና እዚ ኦርቶዶክስ ገለመለ ካቶሊክን ገለ ድነበርናያ ብሙሉ ስቲል ድሓዝናያ ነገር ኣሎ ሕዋተይ ሶ ነዚ ነገር ክነፅርዮ ተደይኽእልና ባህልና ኣም ሴሪየስ ኣነ ብቀዳማይ ክብሮ ኾኖስ እዚ ባህሊ እዚ ናይ በዓካ ከም ድሓዘና ዝተረድእኒ ሶ ጎይታ መንፈስ ቅዱስ በዚ ክመርሓና በዚ ክፍውሰና በዚ ክህብትመና ደሊ ሕዋተይ ካብዚ ወፂና ግን እንታይ ክንከውን ደሊ ክንህብትም ደሊ ሎሙ ዛስዋይ እዚ ናይ ኣእምሮ ክትዕ እዚ ናይ ኣእምሮ ፍላይ መንእሰያት ሓንሳብ ኣለና መንእሰያት ዊዳን ዊግድ ኦራይት መንእሰያት ፍላይ ተጠንቀው ኣትጠቅምኒ ኢኻ ክስታይ ትገብርኒ ኢኻ ከምዚ ኢኻ ጸሊም ኢኻ ከምዚ ኢኻ ደደብ ኢኻ ሪእኹም ኣለኹም ተኽስታይ this negative voice
and most of it negative is from devil. عبيت خاخم هيكون انت مزيو حدا كمزي غيركا كمتي تهيركا خبل بك عتك خدبلك منفس له حواتي مس نفس خاتباس صايكون كان اس فاميليار سبيريتات ابز خوينم بسودوي مالتي سو ادم كابت غاغي جميرو كسا حجي منغست صلماتن منغستي برهانن እንዳተዋገም ነብሩ that's why ሎሚ ጽን ኢልኩም ስምعني انا I'm sorry to say that አላ ጴንጤ ካለ ለንት ዶሚኔሽን ክሳዓጁም ሒዝና ደሎሲዩ ተፈልጠ ግን ጴንጤ ለዓልተን ኾን ጽቡይ ሕዋተይ ምክንያቱ ጴንጤውን ሃይማኖት እንዳተቀየረ ስለደሎ ማለት እዩ ሶ ነዚ ቃል እዚ ሕዋተይ ምዚ ቃል እዚ ክንሰማማዕ ምዚ ቃል እዚ ክንውሕጦ ክንበልዖ ክንሰትዮ ምሳና ሓደ ክኸውን ተደኪኢሉ ናይ ገዛውትና ናይ አቦና ናይ ሓትነና ሓሳባት ክመርሓና ይውዕል ሕዋተይ ጠቅላላ እዚ ሓሳባት ንብሎ ደለና ካበን ተኣከበ ናብዚ ክሳዕ ድመጽእ ኩሉ ግዜ ምድንጋር ይደሎ ሰይጣን ከዓ ናብዚ ከይትመጽእ ይደለካ ሶ I'm sorry to say that ሰብዓሙ ይድፍትን አይተሰከፉ ግን ሎሚ ድምህራና ንከታተሎ بفرس طقس أكون أنت بفرس حاجة من حاجة قال حاجة كم زجر متقص إبراويان جنس كنوا بالعين على الحواتي أنت إزينا جرزي إزي تمنجست أبزله الكينج أبزله الحاجة منجست أبزله the king is Jesus أكون عندي الحاجة منجستم Jesus يو التمنجستم Jesus حواتي so we have a king we have a kingdom we have laws of kingdom حواتي كم زي تقصي تراي تتعايزنا ببراويان كم زي مقلاص رخيبين لكن هادم is enough حواتي enough is enough يدب لنا دول حواتي كم زي عدل لنا إرترا لنا أمريكا لنا نبلو قويت خالومي عدي علنا منقست سمعت بها عدي نايزل الألم بسبعة بثمانية ديتمن كم يدب لنا دول حواتي enough قوت سيب كا ساير كا مخاد مركين كا مخاد كمان يدب لنا دولو نتو نقص نفلتو يسوسيو نت منقست بعلو سيو نت حنقة منقست سيو كابز منقست زي عند أوز أنا هنكير كلنا كنقرسم تاري كلنا خلنا قرينا الحوادي I know it's a serious message حوادي قال سيو جن إجزي أبهر كابز هو زيها this is Jesus word كابزي أتوزيها قال آخر حبكاي نعم لكن ما رونو على كندي علينا إذا خمس غيرنا من تعينا هم من عايز تجلجي ما وزيها هامبر this is Jesus word نا Jesus أبت سيركل توزيها قال آخر حبكاي حوادي سولومي أنت مايند أنت إنا دبلنا أبزي جزء سرير بلان برسبوت إنا مرأخهم أبزي منفس الله أبزي نفس الله أبزها سجى الله so إجزاء هير بزي كم منفس دمسة حساباته بزو قالوا حاسي وحساباته كاب حساباته حالفها هيوت ندهب بزي كوي حزد اللي قالوا سيدان كاب بزي دقة دمسأنا بلكان لها عكان كمال أكاو إلى الله so تقالسي the battlefield تبعها بتأمران تايو بزي شحميت النجار كسندوا كاوعل بزي خا إجزاء بهير بزي قليلو شحميت النجار كمزكا بزي كن إجزاء بهير دخيمكا سأليخا يخاطر هو that's what is happening حوادي so أمروناس لومي أنتوا أبصلتكم لون مراس بمن تعمل إله I'm sorry زمن توديو كنجركم إيه eventually إذا كاب جلنا ملا جسس مسس كاب جلنا تعاقبه كله تأفيو نابز كمارخ تدكيلو سجاوين كوينا أنا نحلف this is the mind سيدان بإكسترنال كستاي بنبلعه بنساتيو كلا خمسي لكا حاتو قطو قولو تطقو بزي كمال وعل that's why قويتا يسوس كاب تريون كاب تسمعون تتنقو قرب لنا مالتي قويتا ها بزي بالعني كمود ملينا مش بالعني ستين that's why دمي ستي سجاي كاب العمس بلوم هادي من كويدون كمان عندنا نقر داي تمرتي له مالتي يسوس كنسيو دبلع قاليو دستيك أمام فسيو كابزي حواتي كنوزي يبنا لومي عصم تمرتيو عم سيريس ماشور مسكونكا نك قال أملاخ تجبر له جزء قل عتخينكا تري لها تري لها تقدفو تري لها قال أملاخ تجبره قال أملاخ أخ نقركم بزحوا جزء من سيات سلام دي so good it's okay زي أكليو بحسابنا حواتي حواتي انت انا نبلدلنا انت حري الناس باولوس اذا كله عمتات دكبرسي انت يلو اب رومي فقاد سي الوني مغبار تسناغنا سينيا الله 13 مصحف صحافه نت زدليو اكي غبرو نت زيدليو اكي غبرو الله خبر
نتزدلو السنة أكون له مالتي إذا قال سزي كاب قدم ينيرو مالتي سو نمنتاي نازل بدلنا نبل سلازي أباي مالت أبسجاي سناي كم زي البو أفلت الله نزدلو خاب زي قبرقنا دحر حجس إذا أباي حديرو زلوا حد أتيمبر أنا يكون كوز قبر زلوا بلنا له إن بعرسي أنا سنة كقبر زدلي إتي كي كم زتاب كأني حقو خينو رخبكو بناي وش سبيسي بتحق أملاخ باهي بلني أيكونني قال أملاخ دشلي بلو سبالو نتقال أملاخ كن قبروقن بتعمل عن سقم بكدي هواتي that's why the mental problem لومي كفتحوا هنا I wish I had a large time إذا نبص عملت هذا الصنعة كويجن بزن دلوا أنا كجلس أخفتني مو ده أتاين تقولوا تحكي أنا وس يوا أنا مقدور سب كابزن أيموت سجان من كون كده هنا نبقى كابزو كومبلا كم يجرى أكون حواتي أحب أكمني ما من كونوا لك كم على ما يدنا برسبالو سباق يكونوا أبوستلي باستر يدبل لك ولا حنتني أملاح دي إزوز سبات علو منهم دي إزوزوا يخدنا أنا حواتي كم زي كده تخيدخ أنا أملاح نداسن بدني بس الله أبتبر هند أتسقع خور كله خص لك صرك أنا خريستوسي دك أملاح هنا كلا كابان يدنا حواتي ابلوكم الله أقل قلتي عالم وورلد وايد أقل قلتي أملاح حقوس دول مسلكم صركوا أم خريستوسي منهم نجار بلكم إرتراح هنا عالم كون منهم كون مالتي إذا نخلي يدمرك حواتي مخنياتو الزمن تودي so it's mental دخونا it's my mind وجه mind تمالت حك مالتي حسابات مالتي حجز حسابات زي بزن كدف أنا بزن كدف أنا نبرها بزن على أمريكا فلاي بزح دف أنا مالتي so نزق على زي عم بيبنايا تردينايا تدقيرنايا سنتاي عبس يكون عندي يسوس ندا أفلقنا ندا سبرنا ندا نعقنا كبار خلنا حوالي بتعمي دقرمكم اسك أبزع عندي تخستي زيها بس كان ملالس كان السنة أقوى كم سجا أين واجان إنا so تي منفساوي وقريكو نزي the battlefield of the mind عندنا so mind تسار حسب حواتي نبيتكم تخونوا نخالو أتقع تخونوا مخنياتو أب أمريكا world wide على 40% قال ملا stress ملي له ياتي stress council قبره هذا له منفساو أتيو يلا أوصم ذكروا أسمرا قانقوا ولا أوصم أكون منفس تناقفوا strong hold دبلت أردخ أنتي تودوها cast out تقبره نتي spiritu cast out مسقبرك cast down تقبرها أمس عبيرك تفرسوا نجار الله حق هتفوتوا أم حق هانت هتقبره حركة توصلكم يا so كان إيجيبت وزينا مالت بزح بنت تردين دلو وزينا دعوريو تسرح جمر منفس كائن بريحلو نفسها كم تارلا تسعرفاي تهونكا حماي كوينكا تزارباي كوينكا توقعي كوينكا منهم ما يتغيرتن شعويها قال أملاح عندهم بابكا تسر إذا يسريكا يحسبكا يلوتكا كم معتنا معت كابز من قستي بزي من محدة بس لا تمحدرنا نمس حواتي that's why إذا حساباتنا بزي أملاح بزي كريستوس the word of God is Christ himself كنبل أهلنا خم كتعملنا خلو كمرنا مالته مخنياتو كتقبروا الله يكون you feel bad but you do the right thing إسكازي أندار أنا أزي تخال أترايو نبزي أتراي ندهب so إسكا نتقى هذا له تحاسبه دي حاسك بلو do you think about what you're thinking هات أو قات أو قلملة إن باقاليونا ما يشرح أبدي وصل كان قريل أنا بزين بادور تخيد سوا تخيد بزيت مس دقنا بزيت تخيد it's not good أدم وشاد شايف اللي تبع أسكاي سبب مسألة أيكون كم زيد بالكايو دنتركايو ويدنتركا شو يتحرك نمن تهاري من الكا دحرق عندي عمل تقول إذا حسابات هذي كنت قص أزورو تاريخ الكا أنت كم تحسب أنت ري حسيبك you are in trouble لومي inventory تقبل لهم أنت يحسب وعل خاب كريستوس وزعي خاب سنة يدبله صبوا دبله تفتح ودبله نوزو دبله قال نودهم أنت هنا بزو حزوا وخبلنا خلو all the time 24 hours بزخ نحسب تهدك إلنا كهذا كن حواسنا نوع الحوادث أنا قلت عن حسب يحزنني واي قلت أسي أيدهم وين يدبل كن ده كن حواس نوع المسلكم تبغون حماقن بزينا يصير كهنزار بسحنا بزخا كش ببلا مسخا مسواسلك حنساب قويتا يوصل لي ما حنساب ده حني قرأت يا قرأت بلا لي حنساب قوي لي تبل سجا كوي وصلك هذا حنت مع السجا نفس منفس كن مسينا انت يبلكم علىهم بس أبغى تحاسبه كتحاسب عند حركي إلك
تحاسبه كنترول اندحر تقبره خنكا نفع كريستيان بدمص سمعت بدمص حساب كتدفع تبعيلكا ذاتس واي بقدامي منفس قدس يلامش منفس قدس بتعمد حجزنا ابزي حجي خا قال املاخ ازي حساب املاخ ازي مايندنا خملو تدكيلو مولو معلتي وقع بعدما بقعو ابي لو تساتف سب وقع حد يدخون بقى كنت بلو تعل انت دي تسرحني لو مش قال سابقه استمع بك 10 شابتر مسنبكها زربا اللي قال ملاح تغير سبيتها ساعه حتى كان يدحندو زربا قديفك سبعي كالومين اي ما زرت يدحندو زربا قديفك واللي سلام له سو حساباتنا حواتي the battlefield of the mind مالتي سيطان رغوميو محرت يبلون ابتي حساباتنا ابتي مايندنا ابتي نفسنا كاتو يدعي بك حنجه منجي نكريستوس شفن ناي سغا حساب ناي سب حساب ناي سيطان حساب ناي عالم حساب ناي ماكينه حساب ناي باكو حساب ازو كله كستاجرناس يسوس كريكا دليت بالمكا በጣም ጢምካ ከም ዝናይ ሙሴስ ከይጽውቲ ቱ ግሎሪ ክሳይከ አውሮሚ ከም ተሸፊንካ ኢየሱስ ክሬካ ነብል ማለት ያዋደ ሶ the battlefield of the mind ማለት ናይ አእምሮ ውግ አለና ደይ ውዳ ውግ ኣብ ስራሕ ይገድፈካ ኣብ አይሮፕላን ይገድፈካ ኣብ ገለ ይገድፈካ ነዙ ሁሉ ትሽፍኖ መንፈስ ቅዱስን መጽሐፍ ቅዱስን እስከ መንፈስ ቅዱስ በሉ መጽሐፍ ቅዱስ ከበሉ ምሱ ሓደ ክንኮን ኣለና አሕዋተይ we have to join this word ክርስቶስ ወደ አምላክ ካብ ሰማይ ደምጾ ነዚ ኾኾኒ እቲ ቃል ኮይኑ ይኸይዱ ኮይኑ ኣብ የማን ኣቦ ኣና ሒዙኩና ኮፍ ኢሉ ልዕሌና ነበሩ መላእኽት ንሕና ልዕልዮም ኮይና እሶም ፍጡራት እዮም ንሕና ውሉዳት ኢና ኣሕዋተይ መንግስቲ ኣምላኽ በዚ ክወርሰና ተደኪኢሉ መንግስቲ ኣምላኽ በዚ ክማርኸና ተደኪኢሉ ክርስቶስ ወልሓንቲ ገብረና ይክእል ኣምላኽ ነጊረኩም እያ በቀዳማይ برينسيبل يسرعلك برينسيبل يسرعلك بس برينسيبل كده ده حنا دخيل مثلك نو برينسيبل ناي عالم برينسيبل الو ناي سوبر ناتشرال برينسيبل الو اثنين عالم برينسيبل لايت قاعبلكا سنتيكا تهيركا قيح 250 there you go اب عالم اب سمايك ادين ريو ده حنا دمص برينسيبل الو زاس واحد قدمينا خوينو كعنقفنا ገለገብልና ዱዕ ማለት እዩ ሶ ሲሪየስ ማተር አዋደ ንዛረቦ ንፈልጦዲና ንሓስቦ ንፈልጦዲና ودي سب كم تدحسبوي ودي سب كم تدحسبوي حدا سب حموش تدق مسأللكايو مننتو قلتيو سو ازي سيريس دخونه تمرتيو صبغيركم حازو this is just a tip كل غزي رأيو انت يحسب الله انا بقى حسابي هيجي كمصحف قدس نلعل لعل خلت دق تخينو فليتك الله تقدم كالله هاتلو رحا مخنياتو حواتي كنغركم غزي يبلنا نبل غزي كم تمعاشو ديكونس غزي عدقنا احنا مالالسنا انا قويت من 28 hours هيبنا لينا انا يلو مصحف قدس كنصنا بتا غزي اصابيبكا برايمريلي نزي هبكا قدامي كتكيدلنا حواتي نزي تدبلعنا نزي تدسيتينايو شحميتن فيلوزوفي سوسيولوجي جلمولوجي جونولوجي عت انفورميشن دلو كله نغزيابير شفينو ولو اسكزيا كنريا مو مسغزينا بسغا انملالس كنسناس بسغا انواغانا تمالتو اسغانا አይደላምሽ ሰብ ስጋ ነፍስ መንፈስ አይኮነድ تمنفس አለው ነፍስ ሎ ብስጋና እንበልምሽ ንሻይ እንበልዕ ንሰትይ አይኮነድ ወይ አርሰብ እሱ ኮይቲ ጸገም መጽ ይደሉ ሕጅ ሕዋት ንጎይታ ሁሉ ሳበብሎምሽ ንሕና ሲንታይና ትሪዮሎምሽ ብስጋ እንመላለስ ክንስና እኳ ከም ስጋ አይንዋጋና አለው ቀዳማይታ ኣብዚ አንሪያ አንተና ብስጋውያና that means ስጋዊኻ ክላስ ሜትካ ዓለማዊ this you ክብለካ ኸሎ እስኻ ከሙት ምለስና حدا معلتي تا حما تزاريبو حدا دكان دا سرحنا زي قال ايش قال سولس انتي لوسي اب عادي مزيو كنت قال يدخون اب قيرا قال تو عاد بليو ذا سيم تيلونه تسعدا ددحريو خيدو تسعدا خاص نورماليكو ددحريو خيدو ذا سيم تيلو صريفو مالتو تهدمه بوليس طبعا انتي دا حدا سبب زي مزيو انتي دا اخون كايلس بقى ذا سيم እንደዚህ አለኝ በቃ ذا سيم تيو አልኩና ሄድኩኝ كنت قال يدخون تا حنت حماق زرب زاريبو مالتي امريكا ها نورمال ازيو قلمل افيو قال اسيو قلبو اج دحريم كيدوس كستا يقبر حج ابيت تمرتنا ابسرحنا كمو مريدو ماليو حجس بز مليكا تدصنحكا بمنتاي تغلص بعنقوعكا خفسسك تغلص مالتي نايتا نسونسنا لبي بكستاي مليدا قصل اسخا غن انتاي ناي كيروس علماي عنقوعكا خفسسك يدبلو زكرو ደንበኛ መንፈሳዊ ከምዚ መንፈስ ጻጋ ጻዲ አይነ ጻዋት ኖርማል ክርስቲያን
ኢልዎ እንታይ አንጓዕ ፍስሶ ከናኻ አንጓዕ ከፍሰከ ካልኦት ግን ቀጽሉ ና ዮናታን ሰሱና ኢሉ ቀጽሉ ማለት እዩ ሶ እዚ ቀሊል ድዩ ኣይኮነን ኣብ ሰብ ክትሞጣሞጥ ቀሊሉ ሰብ ከምዚ ገለ ትብል ትኽእል ግን እግዚአብሔር በዚ ተደመልእካ እዚ ድምልሰልካ በዚ ተደመልእካ መንፈሱ ተደመልእልካ ከምዚ ምሽምዳድ ኣይኮነን ብለኩም ዳሉ እዚ ሬማ ኮይኑ ኣብ ውሽጥና ኮይኑ ቦታ ክሕዝ ከሎ እዚ ክገዝኣና ከሎ እዚ ክመርሓና ከሎ እዚ ዳኣ ካልእ እንድዩ ኣምላኽ ይርዳእካ ኢልካ ኢኻ ትኸይድ ኣይኮነን ድዩ ተደይኮነ ኣብ ስራሕና ኣብ ትምህርትና ኣብ ገለ ብስጋ ተገለጸሉ ድመፀካ ብዙሕ ነገር ኣሎ ሶ እንታይ ኢና ብስጋ ኢና ማድሚስ ከም ሰበና ኢና ኣይኮነን ድዩ መንፈሳይ ደይ መንፈሳይ ርኢኻ ተርኢ ድኻ ኣይትፈልዩን ኢኻ ሶ ብስጋ እንመላለስ ክንስና እኳ ከም ስጋ ኣይንዋግአና ኣብዚ እንታይ ንርኢ ብስጋ ኢና ንመላለስ ካልኣይካ ውግእ ኣሎ ሶ ክርስቲያን ሕጂ ዘንጊእና ደልና እቲ ውግእ ኣይንፈልጦ ኢና we are ክርስቲያን ካብ ድኾን ካብ ድፈረምካ ንላዕሊ ካብታ ግዜ ድሓር በቃ ውግእ ኣሎ ውግእ በቃ ደድሕሪኻ ክመፅእ ከይትሕጎስ ሰላም ከይህለውካ ኩሉ ነገርካ ክሰርቕ በቃ ከሰክፈካ ኣብ ጊዜ ገብረካ እዚ ኻ ቃል ኣምላኽ ደይ ምፍላጥ እዩ ንስኻትኩም ብክርስቶስ ሓድሽ ፍጥረት ኢኹም ተባሂልና ኮልና ጽድቅና ክርስቶስ ከሎ ንጽድቂ ክንጎይ ንውዕል በቃ ክጸድቕ ክተሪኦ ንኣምላኽ ኣታ ወዲኡ ወይ it's finished you are complete in Christ ንስኻትኩም ብክርስቶስ መልኢኩም ኣለኹም ክርስቶስ ወዲ ኣምላኽ ካብዚ ክገላግለና ካብ ሰማይ መፅኡ እምበር ዝተሰርሐ ነገር ሰይጣን ብደይ ምፍላጥና ከስራሕና ውዕል ኣሎ ካልኣይቲ ቀዳማይ እንታይ ኣለና ብስጋ ኢና ካልኣይካ ንዋግኦ ነገር ኣሎ ኣፅዋር ውግና ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ንምፍራስ ጽኑዕ ርስታት ብርቱዕ እምበር ስጋዊ ኣይኮነን For the weapons of our warfare are not carnal but mighty in God for pulling down strongholds. Okay. So خلاص انت أصوار وجنا انت لنا كنواجا هنا أصوارنا جنب متاعه بمنفس إيو. Okay. أصوارنا بمتاعه بمنفس إيو. So مجمرة نحزن تنا بس جاينا دلنا جن وجا حاله توجا جنب متاعه بمنفس إيو. بوخا حسابات مسفلتات أملاخ نزيز على لعل زبالة نجار كله نعرفنا كله أمرون نمأزاز كريستوس نمارخلو إنا cast down arguments and very high things that exalt itself against the knowledge of God bringing every thought into captivity into the obedience of Christ أبزي أسمعوني حواتي أنت دابنا خيرنا هنا زعبي رب زبس إحنا نخصص أنا قريلا بقى تعال نخلا غيرنا هنا كم بس إحنا نملالس جن እግዚአብሔር ድብለና ደሎ እዚ መጽሐፍ ቅዱስ ተዋህብና ደሎ እንታይ ክንገብር እዩ ኣጽዋርና እዚ መጽሐፍ ቅዱስ እዩ እንታይ ክንገብር ውግእ ኣለና ነቲ ምጉቕኻ ዕድታት ብርቱዕ እምበር ስጋዊ ኣይኮነን ዕድታት ዝብሎም ስትሮንግ ሆልድ በሃሉ ስትሮንግ ሆልድ በሃሉ እንታይ ይኾኑ ኣሕዋተይ ስትሮንግ ሆልድ ክነገረኩም ዶ ሓንቲ ሚስጥር ንጎይታ ስትሮንግ ሆልድ ኣይና ኣይደለን ኢልኩም ተዛ ሕተትዎ ስትሮንግ ሆልድ ማለት እርድታት ንነውሕ እዋን ምሳኻ ደሓስካዮ ናትካ ድመስለካ ማለት እዩ ወይ ፕራይድ ኾነካ ካብ ሰበይ በልጽ እየ ትብል ትኾን ወይ ኣንነት ህልወካ ወይ ኣሮጋንስ ህልወካ ወይ ገለ ማለት እዩ ሕጂ እዚኣ ኣባተይ ብጣዕሚ ኢልኩም ስምዑ እዚ ነገር እዚ ከይትህብትም ሰላም ከይህልወካ ከይትባረኽ ከምዚኣ ገይሩ ንህዝቢ ኣምላኽ ሒዝዎ ደሎስ እዩ እግዚኣብሔር ምስ ተጸጋዕካዮ ናብኡ እንዳተጸጋዕካ ምስ መጻእኻ ግን እንታይ ስትሮንግ ሆልድ እንታይ እዩ تبلمو أنا بلوكم على هو بزح لير كاب دمت كاب جمر بزح لير يدري إني قويتها حجز إيش كستاي ناتكا توفاينت ناتكا أجرمس عام ناتكا نو مخبار إندارة ناو كدمي تسوق مكا أبزي أتبصح أبزي أخا خمزي على تكا عليا بلكا أبزي أنا خابك ولا حنت تبلكا سلف رايتشنس كوي كاس الحكا بعد خاطر المزادق أنا دبلهم وتصنح هذا دايركت بريس كومو بليرو imagine عبد ممهريو عالم كسايد جبرة بتعم بروح ود أتان تايلوس ياف سيلف رايتشسنس يلو لهر خندي ما بهر كوين كوين وات سيلف رايتشس بقى ولا حد كما حسب دولت مثلنا بقى بعد صديق حلو دحريا مينستري تغير سمعوني هجم الحسابات مستغيره نبي الخير تحسب مو سترونج هولد هجم صالح حسب سيطان تامسالك يو ار بيرر بقى ما حد سبخ يلن كما هاكو زمر يلن انسالك كما هاكو نفع يلن سيطان فتيك هاي مزلقة stuck الإግዚአብሔር تحوزي أصلا it's a black point دوتيا and the whole time الساق يلقس كأملاخ بارخا كايك نحواتي سيطان كبارخهم كسددو لهم you know هم أنا قرقبر لهم أملاخ جن كبارخا كا
بز مصحف غيرو بقالو غيرو دبارخاكا بقالو غيرو حيلبكا بقالو غيرو انوينت غبركا بقالو غيرو مخنياتو كريستوس ود املاخ اسيو حواتي እግዚአብሔር ክረድ አና ደሊ ደሎ ሶ بو حساباتنا مسفلطات املاخ እንታይ ይበለኩም አለው ስለኩም አብዚ حسابات حماق ነው መጸና እታ حسابات حماق ምስ መጸና ነቲ حسابات حزنا خوف አይንበል እጅቁ ሱሆም ያትብለኒ ናአምላህ ተገዝኦን ሰይጣን ጻሮሩሞ ካብሃም ካድሚ ሬዚስት ንከለት ጻል አካሎ ሬዚስት እከለ خمس غيرካ ሬዚስት ከምዚ ድኻ ኾንክ ሬዚስት ከምዚ የብልካን ሬዚስት ኦርድ ተባሪኽ አብየማና ቦካርላ you are seated in heavenly places በዚህ ጎደለን ድውሰኸን ሞተውና አኺልና ኮይ በቃ ሓደ ሰብ አምጪ አኪስ ተገይረካ ወይ ሃማይ ወይ ጸራፊ ተልካ ሱቃይት እስኻ ኦረዲ ተባሪካ ኢኻ بكريستوس ኢየሱስ አብ ሰማያት ተባረኻና አምላክ ብሩክ ይሁን አሜን አሕባቴ بسبب ريتويت نبرنها بسبب دبلكات نبرنها بسبب مهوريها سب تانيكها سب نفعها اسخاس you are wonderfully and beautifully made ندحر كوينكا نايدم يسوس the most expensive blood ندحر فاسي اسخاس ناي سب ነገር ንምንታይ ዕጥጥ ድብለና ነዚ ስለደይ ንፈልጦ እዚ አስጥም ኢሉ አውሽጥና ተዲአትዩ ናይ ሰብ ኮመንት ናይ ሰይጣን ኮመንት ናይ ዓለም ኮመንት ናይ መሳርሕትና ኮመንት እንታይ ገብረና ውዕልዩ ከዘወረና ውዕ ሰብ ሓሳባት እዩ ዝወርወን so ثاني بلا الحواتي ابزيا كيركم غزاهم كستا يغبروا ابسغا ينادلنا كل ساب ግን ባስለና كل ساب ግን ንትርኻልና كل ساب مسبعين سبيتنا لنا مستخونه بزح ነገር አለው so ለዚህ በይነና ንخلو መስلكم حواتي بسايكولوجي ፈቲናው በኻለ ኸሊናው በሰልፍ ሄልፕ ቡክስ ፈቲናው እዙ ሁሉ አይኮኒ ወዳታ ደኸለካ መንፈስ ቅዱስን መጽሐፍ ቅዱስን ጥራ እዩ ሶ እዚ ኢንቨንቶሪ ናይ ማይንድ ንርዳአልና ምሽ this is not easy ግን ክሳዕደልና ጎይታ ኢየሱስ ክሳዕድ መጽ ወይ ንሕና ክሳዕ ንኸይድ እዚ ነገር እዚ ኩሉ ግዜ ከሸግረና ሙሉ መዓልቲ ክርብሸና ሙሉ መዓልቲ ከምዚ ኮይንካ ከምዚ የብልካን ከምዚ ኾንካ ከምዚ ኖርማል ክሳዕ አይኮነን ፍላጻ ፍላጻ ድሮፕ ክግበር ከምዚ ፓራሹት ድሮፕ شو انت ካብ ኢየሱስ ምፍላይ ጥራይ ካብ ጉድ ሰይጣን ክነግረኩም ሓንቲ ሚስጥር the best ተቀመላ ጉድ but not right ጽቡቅ ደይኮነ ቻፕተር የገንጸለካ ዋላ መጽሐፍ ቅዱስ after ደይኮነ ቻፕተር የገንጸለካ አምላክ that's why ሰብሲ ካብ አፍ አምላክ ብድወፀ ቃልንበርክ ብንጌራ ጥራይ ነብር ይኹም ነፍሰኩም መዓልቲ ቃል ይድበና ጎይታ ከውጻካ ተደል ቃል ከጸናናዓካ ተኾይኑ ቃል ኃይል ኸበካ ተኾይኑ ቃል በቃሉ ካብ ቃሉ ካል አይወጽን ምንም ነገር የለም መንፈስ ቅዱስ ካብ ተቃሉ ይድበካ ቃል ተደብልካ መንፈስ ቅዱስ መጽ ብሩሩሩ ይልዎ አቤሎ ዶ ተቃሉ ይድበካ ኣብ ዘመን እዚ መንፈስ ድብል ሰብ ነፊሱሎ ቃል ድብል ከአ ደሪቁሎ ኩልቲው ንሓዘዶ አሜን ደህባቴ መንፈስ ድብል ክንደይ መንፈስ አሎ ኣብቲ ጋለ መንፈስ ክረኸበካ ኸዲ አና አምላኽ የድብለካ አነ ክርስታያ አነ አይኮነን ዞም ጠንቆልቶ ከአ ኖርማል ዩቲዩብ አለዎም ኖርማል ቸርች አለዎም አጋጢም ንፈልጥ እዩ ሶ እዚኦም ከተሽከኦም ገላ ክትብሎም ክትቃለስ የብልካን እንታይ ዳ ነቲ መንፈስ ትመልእ ነቲ ቃል ከአ ትመልእ ክልቲኡ ኻ ትመልእ በቲ ቃል ገይሩ በዚ ኸይዱ ክብለካ ማለት እዩ ሕጂ ገለ ሰብ መንፈስ ቅዱስ بنورمال قال مزاربك يصقم يلن ግን እቲ ርትዓዊ ደሎ እቲ ሌጋል ድኾነ በዚ ቃል ይዛረበካ እዚ ቃል እሱ ኢሉ ይመስለካ ንረሓቦት ኮነልካ ተልካ አምናይ አይዛክ ከይሩ ወስደካ ገላ ወስደካ ሕጂ ነዚ ክትለማመዶ ምስ ወዓልካ እንታይ ትገብር ሕዋተይ ከፍርስ ይድዑል በቃ ከፍርስ ነቲ ሕማቅ ድኾነ ሕማቅ ሓሳባት ሕማቅ ነገር ፍላይ ዓድና ብዙሕ መርገም አሎ ሕዋተይ I'm sorry to say that አዴታትና you think Israel look أنا سومينا وسيدنا very similar culture لنا بقى رز مرقم بتعم يدبسح blessing مزبسح أديتاتنا دبارة خنا ولا أرثوذكس خينا بس يحجره تباركنا صبحنا هيدا لنا دثرجمنا خا إسا حزب بيلو سيدان بأجرو كوفا بلكا دلائك ددب تيلوكا حماة تيلوكا قلتب إسا تقبر أنت منفسها هيود يمي باكين قال لهم تدربي قال بقى كله قلوب أبيلو وي أملاخ صبوت هين أملاخ قلوب يبلو بتحيل زبن بكريستوس نقول خوله أملاخ قلوب أبيلو حيل بكا ويكا دخم يتيلوكا خا you are right يلوها بزخ سيدان دخم فين والكان يدخم منفس so حساس بنا حواتي كن حلو يكبا ايشو قربي سوتنا الحواتي تقسنا إبراهيم كسينا إبراهيم نرلنا تسولونك إيدلنا أملاخ صميم يبلكم الله بو he wants to know you the government كم من قصة خنفلتو من قصة أملاخ أبز ماشي كمرحنا يدجلجلو
heaven impact on earth ጸርፈካ ኮይደሎ የናሾካ ኮይደሎ ካለ ነገር ኮብለካሎ እስኻ ግን ከም ሰማያዊ መጠን ናይ ሰማያዊ ቃል ሒዝካ አምላኽ ይባርካ ኢልካ ሓትከይ ድገብረካ መንፈስ አምላኽን ቃል አምላኽን ተራይ ሕዋተይ ዞሳስዋይ ሎሚ ኩነኳ ማስዖ ምስኡ ክንውዕል ክንሓድር ሶክ ክንገብሮ አው ሳቹሬት ክንኮን ክንጥጃ እግዚአብሔር ይደልልና አሉ ሕዋተይ ምክንያቱ እዚ ዘመን እዚ ንቁስ ብላ ነይረ very difficult ይውዳእ ስለደሎ ሰይጣን ባኮ ተኾይኑ ሰብ ዋላ ሓንቲ ደይብሉ ገለ በረው ድብል ተኾይኑ ቀጥፊ ድግጥማ ካጽኑዕና ይምድዕሉ they know the government they know the law ክንደናይ ከም ድኾዱ ሁሉ ፈልጦ እዮም ካባና ነፈልጦ መጽሐፍ ቅዱስ ካባና ላዕሊ ጸሉ that's why ዞም ጠንቆልቲ ዝፈልጡ ንሕና ከዓ ካውን ላዕሊ ጎርሓት ከም ተመን ጎርሕ ክንኮናልና አይኮነን ከም ርግቢት ገሪ ኮይንካ ጥራይ ትሄድ ካውን ላዕሊ ክትፈልጦ ካውን ላዕሊ ነቲ ቃል ክትሕልዎ ካውን ላዕሊ ከዓ ክትነብሮ ይድደሊ ሰይጣን ንአምላኽ ተገዝኦ ንሰይጣን ተጻርሮን ካባቱን ካድሚ ክብሉ ሰሚዕኩም አለው ንአምላኽ ተገዝኦ ንሰይጣን ብምባል ጥራይ አይኮነን ንአምላኽ ክትግዛእ ኣለካ ንአምላኽ ክትመስል ኣለካ ናይ አምላኽ ኔቸር ንአምላኽ ተገዝኦ ማለት በዚ ቃል እዚ ጸሪፋት ንላግን አይጸርፋኒ አምላኽ ምሕረት ይወርደልኪ ኢልካ ክትወጽ ኣለካ ትኽእልካ يقرب ግን ክትከፍላ ብዙሕ ግዜ ደታላና يقرب ግን ክትከፍላ you pay the price እቲ ድዘራእካዮ ክትዓጽሮ ፕሪንሲፕል እዩ ሶ ካብ ፕሪንሲፕል እዚ ዓለም እዚ ዋላ እዚ ስፒሪቹዋል ሪያም ድግዛእ በፕሪንሲፕል እዩ حنا نبكينا قلمنا تحزننا قلمنا يحزننا እግዚአብሔር ግን ንቃሉ ይፈልጥ እግዚአብሔር ካወዱ ወጻይ ካድ ይብሉ ሲሪየስሊ አነ ደጋጠመን ይደግረኩም ደለው እግዚአብሔር ካብ ቃል ወጻይ ይብሉን يفكرك አቆይ يحزنልካ አቆይ ነዚ ተሰርካ ግን ተቃል ባዕሉ ክሰብረካ ማለት እዚ ሁሉ ንገብሮ ነገር ሕዋተይ እቲ ማይንድ ድባል ተተቆጻጽርናዮ ነቲ ሓሳባት ተተቆጻጽርናዮ ሓሳባት እቲ ድመጽ ኣብ አንደር ኮንትሮል ተገርናዮ ሕሚሙ ካለኮ ሓውካ ወይ ወጽኡ ካለኮ ወይ አድ ሰበይትካ ግን አይኮነን ሕጂ ንምሳሌ አዴታት ሎሚ ንሰበይቲ ተቀየምካ ሰማያትካ ዓጽይብሽ ታትገብር ከልብኻ ሒስካ ባይልካ ትኸይድ ማለት እዩ ከልብ ተደብልካ ድሙኻ ሒስካ ተደይኮነኻ ነፍስኻ ሒስካ ትወጽእ ሽዑ ተናፊስካ ትመጽእ ኣብ ሽግር ከይተኣቱ ተደይኮነኻ ሰማያትካ ተዓጽዩ ንአምላኽ ንሰበይትካ አናሽዋሲ አናሽኻስ ከመይ ጀሩ አምላኽ ጽቅብለካ ኸል ንሰበይትካ አናሽኻ ንሓውካ አናሽኻሲ ዲቲንክ አምላኽ ይስሓብ አምላኽ ከምዚ ደም መመጽዩ አይብለካኒ ፕሪንሲፕል ንሰበይቱ ወክሳይድ ገበረ ከምዚ ንሓውድ ንዓቐ አይኮነን ዓሻ ይድብልሽ ድላይካ ኩን ካብ ሓውካ ይትበልጽ ለኻ ሓፍትካ ይትበልጽ ለኻ ግን ሰይጣንከ ክትበልጽ ኢኻ ይብለካ ባል that's why principle ክንፈልጥ ኣለና ኣሕዋተይ we have to live in a principle not in emotion كم أفريقيان كم إيرترايان فلا ببرنسبل أين مرحلة إيموشن سيطان كا إيموشن دربك كم زيرو كم وحجو وو إيه لك خير شعو تسعرف شعو بأن إكبابيلون أبهاتو دلاكا نحاوكا حميو زليلكا عند تخيد ولا محنبس تخيد أبزي أستايت قبر شعو سمايت قالوا كوت حوادي نرد أرنا سو أتحساسبنا مايندنا نفسنا كن قوس أزرو علينا نزخا بسينا نقوس أزرو أنا بسايكولوجي بقولن كله فتينة إذا نقول يخلو زي استاي قبرمي نحنا جن نزي سمايا ويقال كقوس أزرنا خلو نزي سمايا منفس قوس أزرون إزي تحديد الله تنقال تيانا منفسين هيوتين سو إزيو مستيك على منفس حما منفس دلو قال دفنو مسعود قال صدقني إذا ما صحف كل استرايح ردون لهمش سو كابتن سات وزينا إزي ناي منغستي أملاح ممرحي إيو إزي اتمنغستي إزي اتنغستي إزي اتحق منغستي كله سي يسوسي سكتا على خريستوس مصحفي هبنا قالو هبنا دمي هبنا حواتي أنا بلوكم الله قويتا يسوس كابزي وزعي كسامعنا أي كلني كم من قد وزعي أنا تايلنا أنا حاكن منقد حقن هيوتني أنا منقدن حقن هيوتني أنا منقدي أنا يتترو منقدي نا يسوس وين أنا يتحقي زي أنا يتهيوت قالوا هيوت هالورو هو ترددنا لمش أنا منقد حقن هيوت ندبله زي تمنقدي زي تحقي زي يتهيوت كابزو وزعي قال هيوت يلا قال وزعي كابزو وزعي نفلتو براكتس نقبرو كاب كالتشرن كاب قلن دمس أنا يعنونا له that's why دكنا خباره نحنا خنباره نحنا كم سريو دخل بزح كسالنا جن
كبارخ تخون حواتي كابزي عينوزع عب سبع عين سبيتن كابزي عينوزع عبدكنا كابزي نوزع عب سرحنا كابزي نوزع بسرق كو بزي خير كاكو قال تمصو نجر كله عينوزع That's why تفكرون تهونكم تلو تزازاتو خن حلو ما نقدو خن حلو تدخلنا حواتي I'm sorry to say that That's why እግዚአብሔር ለተሐሳስበን አይደለም በጣምና ጆክ ንገበር ምንም አይመስለና እኔ خنطر ሙሳ አይኮን እንዴ ምንም አይመስለናል ምንም That's why እግዚአብሔር ምስት ደይፈሮ ምንም ነገር ገበር አይችልም ምስት ደይዘዞ ምንም ገበር አይችልም ተፍቅረን ያ አላድ ኢየሱስ ይፍቅረና ዶ of course እስኻ ተፍቅሮ ዶ ናይ ፍቅርኻ ምልክትኮ ትገብቶ ቦዶ ከምቲ ይቀረድ በለልካ ይቀረድ ትብል ወይስ ድሕር ሰብ እንደኸይድና ኢና حواتي ኣብዚኣ بسجا نملالس كلنا كم سجا عين واقعنا زي مستر زيها سيطان كلا يجبركاني كم منفس أوريدو بسجا خد واقع جبرك he is going to a different place نبكالو بوتاي وديو بسجا مسكيرا وديو سخي مسبلكا وديك السخا مسبلكا وديك بسجا غير وايو he gave you homework قال homework دو هابو سبات على نابو ميتخيل ناب سجا عايتو غيرو شو حجزه شو عاتك زي سبعة يكونت كأول عليك غيرو أيكون إذا كن حواتك بلوكم والله إذا خمل أنا الله مسحف قدوس كمل أنا الله قالوا خمل أنا الله قالوا أوي تحيلوا أوي تقبات أوي تهوت كل نجار إزيو حواتي تساقم كندول أنا حجز بتعم قريب مني مود أتدرب كواس why is it كنا بروجن أي كأنن لك بزوح جزء مسؤول كمات بزوح جزء كتسنح بزوح جزء كتستون تنوخت كلا لك حواتي أنا هجي كاب تمرت سر المسخو أنا تمرت نجار قارئ مثلاً لك نحن تمرتي كلنا بزح تمرتي رئينا أنا مش نأخذ كتشم دنا جزية تودي خامش إذا خات كشم دنا أوش تأخذ تسلسل لقى بزح جزية ما مس من تاي مسنا أمريكا جزية قبل كاجن جزية أبير جزية بكايد بلنا دلو بحسب نادو سو حلف الناس كي ناس thoughts patterns goods and bad حجي أنت هرئنا حواتي بزن تعرفنا دلو إذا حزوه حواتي بيتكم كبارة سيطان كاب بيتكم كوز تللدهم كم تقول تادبلو أبا أنت هاي بالكان قدي بالكان حنت property نات كاي باللي حميتي باللي قلي باللي حتعتي باللي مصرافي باللي قلي باللي أي ملس ناس أفعل نجوس كله سو أمين حبادي سو قدي يبل حنت property تلياتو نو كمل سكاي سريعة سامحو شوعات أسفي نجرامات كأود قددو حزو يا أتو سو eventually انت املا صارينا بزي تولينا تفويسنا سي نايسيت انبرن حنت نجر كيتلو اسرائيل كل ساب ذا سيم ثينج يم دغبرو افرسو بحالو حدا نغس مص يفرس استارتات يفرس قال خ انت يغيروا يغدفهم اسم كاي سقيوم حجي نيستي نجر نغرفا ددحرينا ما تويتا اسجيت هواتي اخبركم ني اسجيت نغدفا زي اسدحانيا نبلا بقى حنت يدلي سيطان بقى اتونا سو أبا قدي يبركان كنبلو كنفتنا لنا حواتي قللو أيكونن جن كم تدبس حنايو كاب كبري ناب كبري مالتو ناي سيد أنا نجر نداقو حافنا ناي إجزي أبير نجر نداقتونا ود أتا كريستوس ود أملاك كنمسل ندحر كوينا نزق على كنبروخن كلنا حواتي نزق على أب حيلي كونن منفس قدوس بعلو أوستنا آتيو حيلي هيونا يدخيل اسكا قال بمنتهي تلاليو عب هيوتكم لذي قلت غير خزاربي قال خزاربي هيوت ناسي سيطان منيو أنا كستاي حوسس دوبلكم قال ناس قاعد مثلا كان الشيطان كل حماقن قوي قدامي سراي بجكا كسرقن كحرن كتفن إلو أي مزنيو سو سراي انتي مز كسرق كحر كتف سلامك صبو كلها مزيو يكون نجر نزح بلك مع تخركم بعلو ويكا بحوكا ويبحفتها قال نجر لكب كسرق قاعد مز بقى كلكاس فريج مليو خلص كم داي بالك بقى حما كويتايس كنتلو أنا كنتلو هيوت مسترفة من أنت خرافة إزمز سو هيوت دايب نجر إن حرمتكم يجنوريت حوكادي نحفت خاديو يبل كانديو دلايو بقى دلايو يمسأكم تانك قبلكم أنت حساوي كده تقولوا بمنتاي صحفي كل ما زينا كويتايس تجبر مال أنت حسكم علىهمش كويتا حكينايو تي كستايجن تايو سرايو سو دسرق مسخلو سلامكم ولا تفتو محازاهن ستاب قال على همز ليلا وري امطا ورا جالت بلو ايكون سلامكم ايتدفرو دكلو سب مزيو كمزيهم كلكم ايتدفرو كم حوات نمخاخردو اوف كورس بن كم تدبلو
بزيما بمسكانا እንዳተቃኔና አይኮነ እንዲሁ ሰናይ ማለት አይኮነ እንዲሁ እንዚ ሓደ ማዓልቲ እንታይብል በዲ ታረቀኝ መኒ ትዕቡር ዘማ ዳሪ ኻይ ነበረ ታረቀኝ ስፋድ በቃ ኦኬ ያለ ተገሩሲ ጥቡቅ ያርላ ዋላ አነስ ናባይክ መጽኢለይ ገመትኩን አነስ ኦኬ ያለ ጠመለይ ካብ ቀደም ኣብዚ ናይ ጻዕዳ ኦኬ ያለ ገረበር ጸለማ ኦኬ ለብጣም ይድፈቱ ነይረ ኣብ ሳውዝ አፍሪካ ስታይዳ ታረቀ ተስፋዊት መስልጋኒ ታረቀ انا خا سمعي كم واك بحال كدس هيبلني اوكي انا كبير كازني تكاكو بقى شفح دبلك ببار عند حلفك بال امريكا دي تايدا تارقه تمس كمان انا حزني تلك هذا بجها انا نسبك بحال كله كمان بطعم اكسايد قبرني زي هوتهم نو ما عاد كشكش وا ب4 وزري دها ب 15 تملس كان بقصه حتقيد ناب قوشه تكاد ناب قلت كاتقيد كلا لكيمنا الكاتب بقى حتى قالكو تاركه تسمع زني تقله ጫማን ገለልካ በቃ እንዳራ ኻይ ትخيد ታይዳ አዚዮም هيبا مخاده حوالا بعد عديك كابتي ጫማ ነው ይብሉ አንተ ነገር አመኝ ሒዙካ ኻይድ በቃ ተለኪም ወሐጅና ያዓልት ሰብ ከይን ልክ ጽቡቅ ተለና ጽቡቅ ዛረ ተደይኮነ ሲሪየስሊ መስለኩምሽ ሰብ ተነቀፋይ ምንም ይብልናል በቀን ይስተይተል ካስ በቃ ድርግምግም እንዳበለና በታቲ ዳይድ ካብ ገዛ ጽቡቅ ወሲ ሰበይታም ሲሓተ ማዘር ስደይገለ ኣብቲ መጽ ድላ خف እስኻ ሰልካ ገለተ ወሲ ኢሊልካ ሂድ አንተ ጽይለይ ኮንኩ አነ አቦ ደቀይ ሰብአይ ሰበይተይ ወደ አምላኽ አቤማና በخف ድበልኩ አሜን ዳህባቴ ሶ ህይወት ድህብን ይስተይም በአብና ይኮነ ማለት ካላይቲ ብስተረፈ ህዋቴ ሐቅ ዘበለ ረዝነ ዘሎ ዘበለ ቁንዕ ዘበለ ንጹህ ዘበለ ተፈታዊ ዘበለ ጽቡቅ ወረ ዘበለ ዘበለ ገለ ደግነት እንደሆነ ገለውን ነዶ እንደሆነ ብኡሕ ሰው ይልካ ካለ ተምሲልካ ይተቀበለው ከም ህብረተሰብ ብላ ንሕና ጆክ ንገብሮ ንጸርፎ ንፈልጽ ንወቆ ብዙሕ አሎ ታንግብራልና ሰናይ ደበለ አሕዋተይ ከም ሕዋት ኢና ንዕልልና we are lovely family ቤቴ ልዕቤና አሎ ካብዚ ክንዓቢና እግዚአብሔር ግን ከዕቤና መመልስ ኮይኑ በዚ ክንሐለዋልና አይኮነ ካልእ ተኸይና ስቕ ንበል አይኮነ ቀደም I'm sorry ሓደ ሰብ ሓንቲ ጓል ከምዚ ጠፍናቅ ተኾይና ክስታይ ተኾይና ፍንጃ ክስታይ ተኾይና ስልካ ትላገጽ that's devil that's not good ድሕሪ ሰብ ኣብቲ ማንነቱ ኣታ ክትዛረብሲ ጽቡቅ ኣይኮነ ብፍላይ ንሕና ስጋውያን ኣይኮነን ሶ ተጠንቂቕና ክንከይደልና ብኡሕ ሰብ ብብለና ኣሎ ግና ከምቲ ተመን ብጉርሒ ንሄዋን ዘስሓታ ከምኡን ሓሳባትኩም ካብቲ ናይ ክርስቶስ ዝኸውን ገርህነት ንጽህና ምናልባሽ ከይጠፍእ ፈርሃለሁ ኢልዎም ንሰብ ቆሮንጦስ በቆሮንጦስ ሓንሳ ከምዚ ናይ ዘመን እዚ ኮይኑ ምስምዑኒ ይኸዶ ንሄዋን ብሓሳብ ኣስድዕዋ ይሁዳ بحسب ይሁዳ مستقبله ተማሪ ኾነ ተሐሳብ ንክርስቶስ ኢየሱስ ካስተሰቂሉ አስቀልዋ ንጽቦና ኾይኑ እሱ ግን ሸቃ አቢልዋ ኸይዱ ፈዲስዋ ነብሱ በሐሳብ ድና ሶ ተሐሳባት ኮንትሮል ክመጽ ኸሎ ልክ ተጸበዮ ከምዚ መንፈስ ቅዱስ ተጸበና ያ በቀዳማ ሕማቅ መንፈስ ጽቡቅ ሐሳብ ተደይ ኮይኑ ናይ አምላኽ አይኮነ በቃ ህደም ምክንያቱ ኣብ ውሽጡ እንታይ ያለው ሕማቅ መንፈስ ሕማቅ እንታይ ያለው ህይወት አለው ከምዚ ጽቡቅ መንፈስ ደሎ ኣብዚ አዋሃ ቃል ሱኢል ይኮነን ምስኡ አለው ኛም ድብሉ ሕማቅ ድሎሁልና ማለት እዩ እቲ ሰናይ ዘበለን ሙሉእ ፍቃድ አምላኽ እንታይ ምዃኑ ክትምርምሩሲ በመሕዳስ ሐሳብ ተለውጥ እንበር እዚ ዓለም ኣይትምሰልዋ እዚ ኣኻራይዋ ደይተሐደሰ ሰብ ተረኺቡኩም ደይተሐደሰ ሰብ ጸገምኩም ጸልቁ ሆዲ ደይተሐደሰ ማለት ንቤተ ክርስቲያን ድመጽእ ግን ናይ ቃል አምላኽ ነገር ደይሐደሶ ቸርቬሎ ደይተሐደሰ እዚ 3 ፓውንድ ቸርቬሎ ብዙሕ ምሕዳስ ይደልዮ ፍራሻሻዳ ሽብ ነይሮም ቀደም ክስታይ ብዙሕ ምሕዳስ ይደልዮ ብዙሕ ተጻራፋይ ተቆያቂ ተማናጫታይ ሓማይ አይኮነን ደይነበረና ኢለንኮ አታስ ግን ክርስቶስ ኢየሱስ kwaጣውዕሎት ካብዚ ኮይውጽና ጻድቅ ክንጽዋት ንኸይልና ግን ድነበርና ንፈልጠና አቤናይ ባር ነርካ አቤናይ ክስታይ ነርካ አቤናይ እምን እንታይ ተዛር ነርካ ደድ ሓለሰፍት ለኻፍ ነበረካስ ኣብዚ ወደ አምላኽ ከሩሲ ኮፋ ብልክ አሜን ረሕባተይ ሶ እዚ እንታይ ያለና ደይተሐደሰ ሰብ ሕባተይ ደይተሐደሰ ነፍሲ ብደይ ፍልጠት ኮን ጽባይ ኮንምሽ ደይተሐደሰ ማይንድ ከሰቀይካዩ ወላ ዓርካሁን ናዓይልካ አንብበሎ ምክንያቱ ተምስልኩም ሕባተይ ኩልና በብንእሽተይ ድበጽሐና ነገር አለው እዚ ደይተሐደሰ እንደወረደ ድበሃል ክርስቲያን አለኹም ዝበልኩም በስጉጥ ራይ ድመላለስ ብነብስሎ በመንፈስ አለው እቲ ወላ ሓንቲ ደይብሉ ናይ ዓለም ተሸኪሙ ድዘወር ክርስቲያን አለው ካብኡ ትቃዓልና ቲ ሶሶ ከምዚ ኸማና ድኾነኻ ሓወይ ከምኡ ይበሃል ኒልና ተጠቕነ ብሎና ኣይኮነ ሐሚድ መጸ ኣትሕመይ
نتا حدا أزنو خشار عند مسا وين دي دحين قلب لك ما خنيا تنعزكم أبكر ما عمله تهن رئيسي كندي نقدرنا أكون عندي كندي بكوتات يدلنا that's why صادق كنصات برايد في القلخ نبلينا بقى حدا بحدا تبرتع بحدا تدكم أنا خا بحدا برتع بحدا دكم يسوع كريستوس ودا أملاخ لعل كبر نحنا خا كنس تقصوا عبي أنا خنس سبت خوينك أنا حجي سبت خوينا سبي مش حاوي بزلو حفتي بزي من ما يبلزني ماني يبلز اسكام صوا نكريستوس ودي أملاخ ليك كهنا اسكا تعالوا صوب غيركم كابزي توصيخا صقم كتغبريخا بمجمريا قال نبره تقالكا اب أملاخ نبره تقالكا أملاخ نبره كله بو هنا كابتو هنا بريبو هنا يلبون هيوت أو نبره تهيوت كا برهان سب نبره برهان كا أب سلمات يبره سلمات كا أي حازون ترادارينا دو إذا قال إذا كريستوس إذا برهانيو دمس عنا ناتو هيوت كا أتونا خلو إذا هيوت إذا أنت خبرالو كدوغو حلو أب لبنا أتيوس كدوغو حنالو أب لبنا أتيوسي كبرهنا لولو أكون عندي that's why أولوس دز اللي لهم انتايلو نلبهم نايلبهم عيني كبره يلوا نايلبهم عيني كبره صليلكم الله نايلبي عيني تدبريو دنجز جز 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 يدلو بقى تنبر بر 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 እንዳብል ቃ ልክ ከምዝ ንሪኦ ኣብቲ መንፈስ ቃ ከምስ ኮነ ሰዓርቲ ክነግረኩም ዓይኖም ተኸፍቱ ሰባት እዮም መን ይኸፍተልካ مفتاح ቃል እንታይ ይገብር يبره ንገርታት ቃ ኣምሮ ይም ንበጥራማት ይልዲ ንዕብያት ይልዲ አይደለ ካን ኢየሱስ እንድብሉ ንደእዘዙ ይልዲ ኣብዚ ደብረሃልካ إذا قال زي سؤالي كونن كريستوس ود أملاح بعلو إيو حسابات نيرو أبز سلتة صحفة رأينا ترميسنا ينخيد حواتي إذا حسابات قريفنا نحن حسب نندب حبنا حسب ناي كبابنا حسب كن أنقرينو على حواتي this is a serious message أما عندنا خمس خلو كريستوس بس كريستوس تعانتو كسيد قبر كلكم مس كريستوس دباس دكانا عند حركوينو أبتحدي فوزم قصصر ناي كريستوس كنأتو علينا كله أمره نمزاز كريستوس نمارا خلونا يلقى بوخا حسابات مسفلتة أملاح زي صار زبله كله تايل نافرسنا أمره نمزاز كريستوس نمارا خلونا حواتي so نزي أمره زي بزي منفس زي حواتي إزي ونقولكم الله نهوتكم يدرس رقم زي إزي نجار زي تهدي غيرنا عمتات تمارالسنا أقول قلت مستحيل شرش مستحيل بقول خا مستحيل so إزي نجار زي كن بالعون كساتهم كنجمر كلنا اندازرينا يدخل سو بمجمرة تقال نبرة تقصي تقال كا دازرينا دلو تقال أملاح نبرة تقال كا أملاح نبرة تهيوتنا كريستوس أويا أبانا مسياقن تبرهلنا بزي تخيد بزي مسا ندقها نقال everyday daily bread life daily ناسيو أوكي بمجمرة هارلو بمجمرة قتال نفسي إيو إلو نخا أبي هانو سمونت 4 بمجمرة يسوس نتايو هو دري بكام مجمرة نسخاتكم كابتي أبوهم ديابلوسيهم إلوهم أتا تمنيت أبوهم كتقبرون تدليو اللهم نسو كام مجمرة قتالي نفسي حق أبو سلزي البو أب حقي هيسأنعن حاسوت كزارب كله كابرؤسي الزارب حاساوي إمو نحاسوتون أبو أيو حساب الله حواتي رأي وزي this is easy math سيدي بكم لهم حما دبله بزعبه خادي بزعبه أملاخ ولا كو زع أملاخ أنت قلد بلا كله يكون أملاخ سي أنا قنديك زي مس أملاخ دباسن له أملاخ كاسة تخونس كم زي جبريل كابلنا ما أنا تحقق فلتي سيدان كورجمي كله تحقق فلتي حقه فلتو حقه منقص فلتو كابتا حلف دب ولا خمسنا أيوب ليهم لهم أي حلفنيو بق كسع أبي كم دبص كسع عندي أبي كسع كله تفقي فلتي كبانا العلي نحن أنت حنجبرنا حواتي كون العلي أنت حنجبرنا كن فلتو كن كل علنا رأيو سألمات بس برهانينا نبعث لنا مالتيو إذا كسع مودعتك معرف يلن we should be a soldier مالتيو حاسو تمزيو لا يرتمزيو دفرهاك تخوينو قال دفرهاك anything is not good is not from good نسأقو مخنات مستقبلو تماريخ كايخا كندو تبارخو انت تقبر تمصومو عب تحت أملاح كمزي غيركا إذا قال زي كمزي كون اندبل إذا قال زي حسب اللمش إذا قال زي عيبني لخ زي يقولنا سميت to God نزق قال زي يجزو نزقة يسعررو سترس يسعرركا فلا من ساعات سمعوا anxiety يسعرركا
حاسوت يتصاررك فلا نزوم من ساعات صعدا ورقه سلرخونو بطعم يتصاوتلهم نوم يقدمي يدلو حجي that's why حبيتي we should be example to them مخنياتو اتي وق بزح ديب سدات خنبر بطعم ديبيو نات كايد مسلكا بديلوكا خمس غيركا نات كاي يبل كان بوتو ها ايتقمني نات كايد مسلكا سلف ورزينس فلاي نزوم انس يحطبي ورلو سلف ورزينس ايتقمني خدبلالو منفس ايتقم غلاي تبل تلكا بوتو يحطبل ازي دامج تفلطو لكم بزي مخعات غيركا نحد مايند قومي غيركا بقى بمودو شاخ بوا تبلو حواتي فلاي زوم منس يحدلوهم تكاتلوهم مونيتور زيار ايديا تزاربو اسو بلكم الله أنا دقيقة فن زوم من سيات الأمو حجد مسؤول أنت قبرهم خير صوب بمجمرة أنت قتال نفسي وإذا أنت حصوتي حكمني كريستوس ودى أملاح حصوتك شيطاني صو نتحصوتو نتكاخ مثلك أخل ناي غربيت كاخ مثلك أخل ناي قلخ مثلك أخل anything out of this ناتو إلك تقبله لك ريزيست قبر لك that's why the battlefield is the mind كلنا خلو እግዚአብሔር በዚህ ገይሩ መብራህት ከብርሃንና ቃሉ ከምግበና መንፈሱ ክርስቲያን ያخل እዚ ኻ በዚህ ድሳናዮ በዚህ ደረኸብናዮ በዚህ ብደገው ገይሩ ኻ ደፋና ማለት that's why አይና ተዓሚቱ ደሎ በዚህ ትርኢት ሆንካ በቃ ዛሴት ከምቲ አንተ ጽልዮ ነበረ ሰማይ ከደት ክስታይ ከነት ምድር ተወደአት ክትበሃል ኮላ በዚህ ክስም ብትዑ ማለት ሓደስ ከም ኢልዎ ፕሮፌሲ ይስሕቅዎ ጎይታ ኢሎ nothing changed تنخدو منجدي نخدو تمدم منجدي إذا عالم تخدو لا تمدم منجدي nothing change لسه حقوة nothing I thought you are a prophet should know better that means نزق على أملاح نزي بتعمل دبلني دبلتني نك على أملاح سي بتروس سخامني لو ودي هي أملاح خاف بالخلو مالتي ليش سايبلن لازم محبرين تايلو أبزكوا عزي كسرتاه I'm gonna build my church on this mountain of Christ بيتروس يقول أبزي أبتأمني أبتخوزي كسرتاي أقول عندي تسايبني تجيتها سيولكا أكحيلوانيم بس كله ناسيول وجيو أقول مكان مرحوتات من قصة سماعتك كهبة كايلو أمر رأسر كاو أب سماي أسولو أمري دفتح كاو أب سماي كنزل أكل ست عندنا حواتي إذا نقدر تردين حواتي أبزكوا حتى تسريتنا حواتي بتشاف يكون ندبل له بتقسم التخاص يكون ندبل لهم نيستي نجار أكون ندبل لهم حسابنا حواتي سو እግዚአብሔር حدا خلت نجار تزاري بكودة سو كم يجرنا أنا فايت نجبره على أملاخ يوم مسلتني يومه كالته كابكل تزعفوا سيفي زبليو نفس منفسن مفلالي أكلات أنقي انكسع زفلالي زي ستم أما حلان حسب لبنك زفرديو زي أسمع 1 2 minutes هابنو كودة look نعم نفس ترى يكون على أملاخ كاب على أملاخ نسرحنا يكون عنده نفسنا تريدكم منفسنا ريكونس نفسنا تريدكونس كسعبتي أبي كسعبت مجدات أمي فيزيكالي فوسك that's why قالوا لي فوسهم كابودا قدام أنا أقفهم قال أملاخ بتعمل دفوس منفس ترى يبلكون نفس ترى يبلكون كسع سجاها خيروس يفوسيو كسع سجاها خيرو ديد اللي نجر يقرد ذلك قرديدو خابسرو يحدثك that's why ليت معلتن كنستنتنو الله نتا أو تصحبه تتنككا كتجبروس معلت ليتن أستنتنو بر نزل مصحف الجزي كاب عفكا هتفليو شعور من قد خاطقنا شعور ما ستأكلوا نمن تعيزي ليت معلت تدرستي خايو قال معلت خا ليت معلت دستيكا هال idea له مالتي so you have to stick to the word I wish I had more time قال كيباتكم صليوا مالتي كيباتكم صليوا ترادنا له حجي ننبب على نامش زيد بلكم ده لكم كل جزء حزوه I wish زين يقولوا عمتات تردأني حجي تقلص عليه نجاري حواتي بتعم بيزي لايف يدلنا هوتنا خمسين فولتيو جن أبيلنا نت مجمرة غيرنا نزخ نبل عنا نزوق خزتي لنا that's how you can protect yourself بسجها نحدا منفس قال كنصار راني خلنا تطخن بلين خلنا كسعرنا that's why كم زي جبر بلكا نجبر مخنيات ملينا تاريخنا سيطان نابت دمل أسب عمتسني مليكها بعلو تمنفس توجي بعلي دواقو مش منفس أملاخ قال أملاخهم بعلي دواقو قالك كم زختوا صو خايب الكان بسايكولوجي بقلم لا بأمره بنور بقولن كتصرف وتعول ويكا ولا قالوا خاص بزح سايكوني جن أوتوماتيكالي دملس علينا سو حدا خلت إكزامبل هبنا قويت يسوس إكزامبل نايم أمين رحباتي كله جبروا إكزامبل بقى كله ناب مدربنا روزو إكزامبل نايم كله تتأمكو إكزامبل نايم أبي ما نبودلو إكزامبل نايم بقى نو إحنا إننا خير أمين رحباتي اتفتنا دم مزيو ود أملاخ أنتهم كاس إزي أمان إنجرا كومبل بلو يسوس جنا سب كاب أف أملاخ بزيوت كله قال بر إنجرا تراي عين برنيلو صحفي سكبلو
صحفي حواتي ببزح أقارج أتتكلم عندك جن تصحف نفلطه نرد أيه نتقم اللخا that's why تم ريحهم ما the spirit of wisdom knowledge understanding እሱ ናይ መንፈስ አምላክ ክፋል ኮይኑ ንመንፈስ አምላክ ኣብ ውሽጢ ካኣቱስ ከምኡ ክትገብር ድደለይካ ማለት ከም ሰይጣንቲ ብቃል ከም ዝድበልኩም ብናህና ኣይንስዕሮምና ግን መንፈስ ቅዱስ ኣባና ኣትዩ ማለት ድሓራይ እንታይ ኢልዎ ቅድስቲ ከተማ ወሲዱ እዚ ኩሉ ብምንታይ ከይረሳዕኩሞ ብሓሳብ እስከ ብሓሳብ በሉ ብሓሳብ ይደሪኦ ነይሩ ብሓሳብ ኣነ ግርም ኢሎኒ እዚ ኩሉስ ከመይ ገይሩ ተጻሒፉ ለካ حساب سلة صحفينا قال أملاخ نبلون بر حساب أملاخن قال أملاخن حد عينتيو أمين رحواتي قدست كتما وسيدو أب جم بيت مقدس دواب بلو اقرخا بأمني كيت عن كبسي بأداوم كالعلوخاس نمال أختي من انتها يزز صحوفها اللومو ودى أملاخ تهم كاس نتحتي قس كاس رفيلو يسوس كا نجزا أمر أملاكا عيتفتنو دما صحفي ولو صحفي شو نحنا بزح قراجات يوتيوب كلام لا ريلز بزح تقم تخيلها እሱ ግን አይመልሰልካኒ እዚ ኩሉ ድኾነ word of god አምላህ ድገለጸልካ ጥራዩ ከናበረካ ድኽእል ዛስዋይ ጽሑፍ ኢልካ ክትምልሰሉ ተደኪልካ ካልእ ተመልስካሉ አይከይድኒ ሰይጣን ንመን ይሰምዕ ንሐሳብ አምላህ ወይ ቃል አምላህ ጥራዩ ሓዙለይ ካልእ ቃል ክነምጽ ንኹልና ኣታ ረሳሕ ኣታ ገለገለ አይሰምዓካኒ ሓንቲ ቃል በቃ ሰይጣን ንሕጊ አምላህ ጥራይ ድእዘዝ ካብ ሕጊ አምላህ ተወፂኻኻ ደድሕሪኻ መጽ ቢኮዝ ሕጊ ተጥሒሱ نو كأوتوزيو نو تواهب كأخا مالتي أمين دخواتي خابز دوسنا نبينا نخير نفس سيطان بس وين نحن حجي أمبينا ترميسنا نخير كلنا أملاح ددهرينا خيرني إذا برينسيبل بعلو يقص عنا سيطان أبدأ جيس أنا هيكون كبر جوازمان بس أمين دخواتي سوزا سواي كتشنا قوي لكم لكن بتعالكم مثلا خابزي عينو زع this is Jesus zone حواتي أنا زي مود أتى زمن سرد خونا أب عينين بزح سرد رئيد الله خير نقرأكم دلله ما تفنيه من دلله زي أبي رباركوا على ترامب حجك سايقرا مول ودحري دمس عيفلتني it's very hard نبروها مش كلمة نبرة كبير نبر so نحن عقل كم دك أملاخ ما نم منقسم صع مس قال أملاخ انت بقالنا قال باولوس سلزي حدكوا بكريستوس انت ليو نسو حدش فتراتي اتي بلي حالف انه كله حدش كوين باولوس ده سايب لكم نفس قتال النبرسي نفس بدحم كوين فرس هاوي النبرة فرسني النبرة كم دلا يود نبر نبرة دقافع نبرسي حساب قيروس نو تقيروس نو كريستوس مثيلوس نانا مثلو للناس هاجرمن حسر ثلاثه مصحف قاهبنا خيدو ركبنا املاح يكون امين حباتي اسكن باولوس اطاعلو قويتا دحر قويتا انا باولوس يدريو انت عينت منفسي اتوا ما موداتا كود قالكم another minute اسرائيلاوያን ካሌብን ያሱን እዚያ حزوا ምናልባት sometimes እስራኤላውያን ኮይና ይነስማዓና ንሕና ተመጽሐፍ ቅዱስ ንሕና ኢና ደድ በልዓና ንርስዖ ዶ ደድ ተገብረና ንርስዖ ዶ ሽዑ ናብቲ ጎደሎና ሰይጣን ኮይነ ጠምተካ ሰይጣን ናብቲ ነፍስኻ ይደ ጠምተካ ናብቲ ድጎደሎኻ መንፈስ ቅዱስከ ናብቲ ተገብረልካ ናብቲ ድበለካ ናብቲ ፕሮሚስ ተገብረልካ ይድኸይድ ሶ እዚኦም ርእዮም ንሳቶም እንጌራና እዮም እሞ ንስኻትኩም ንህዝቢ እታ ምድሪ ኣይትፍርህዎም እቲ ለጽልኦም ካባታቶም ኣግሊሱ እግዚአብሔር ከኣምሳና ይብሉ ኣይትፍርህዎም ኢሎም ሕጂ እዚኣ ሕፂረ ይነግረኩም ደለኹም ካሌብን ኢያሱ እንታይ እዮም ትፍልልዮም ካብቶም 10 እቲኦም ኣብ ዓይኖም ጥራይ ደይኮነስ ኣብ ዓይንና ኸማስ ንኣሽቱና ኢሎም በውሓጡና እዚኦም ከ ምስ ኣምላኽ ቃል ተሰማሚዖም እስከ ምስ ቃል ኣምላኽ ይሰማማዕ ይበሉ ምስ ቃል ኣምላኽ ተሰማሚዖም ምስ እምነት ኣምላኽ ናይ ኣምላኽ እምነት ሒዞም ከነኣትዋይና ድበልዎ ካብዞም ኩልቶም 2 ሚልዮን ክልቲኦም እዮም ኣትዮም ሕጁም ተኾነ ክርስቶስ ኣይተቐየረን ንሕና እምነት ናቱ ቃል ሒዝና بأمنك كنسجرنا لله أيكون عند حباتي زيوم سبات زيوم كمهم كم كن مس حساب أملاخ تردهم نجزي أبير دفلت ويم نجزي أبير سير دفلت أوها أنتي نزه زبو أساجرمو وتهم كلهم عسرتن وتهم كلهم ولدون جن أب بدربرات وديهم تسي ناس كهنسلين هاللويا 2 more minutes هاللويا سو جزي أبير يبارخ لومي جزي أبير دبلنا دلو بحساباتكم أتخدو بتدبلكم كدو مصحف قدوس وقال املاح رغيصكم اتخيد بنا لوسك 5 minutes ازي نموالنا ينا كنحزو لو مطرا يكونن بتقسي كنتاخوس طرا يكونس እግዚአብሔር ታይብለና ሎ እግዚአብሔር ሲ the mind is a battlefield ናአምሮ ውጋ አለና ናሐሳባት ውጋ አለና ካብዚ ናአምሮ ሐሳባት ናይ ውግ ክንድሕን ድሕረልና ነዚ መጽሐፍ ቅዱስ ንቃለይ ብልዕዎ ንመንፈሰይ ስተወይ ድብለና እስከ ቁርብ ክንጽሊና ኣሕዋተይ እዚ مود أتها زمن تودي له
كبيد نحالفو جزء قالو نتكبيد جزء نحالفو جن مس كريستوس ودع عمل حدا خوينا قال ها يتقبلونه ما يتسمع معهم مش قال لو مخسما معنا امين اخواتي مستقال سردي حبروا ها احسر حلوم نحن خان لو مستقال نتحابرنا ناس قبلوه مسقال كان حبرنا قبلومي درغصو تحاسبو فيلد قبرو دزاربو اكت قبرو كله ناخا هبكالو بالوسك انا خقبرو يكني لومي سقها بلع دم كان ساتي قالكا بلع منفس كان ساتي امو اسك خابزي قبلومي جميره قالكا طرميسه خكيد قالكا نعقا خكيد ناخا نعقا خكيد وكريستوس ود املاح اب قرانيو امسقال قرانيو واغا عند خفلي نعقا خكيد مس نفسي اتوالو بالو حواتي فيرس تطايسنا خنكيد نخلنا تزاريمنا خنكيد نخلنا እግዚአብሔር ግን መወዳታ ነዝቃለይ حبروا يدبلنا دلو نزق علي حبروا مستق علي حدا خنو مس منفسي حدهم مس منفس حدهم كم تبعنا مزق على حدا كم تقولت هاي يسوع قال نبرة بس قال لبس المتأنا هنا بس قال خنكيد كلنا نزق على لبسنا يا the armor of God هزوارات أملاك كن لبس እግዚአብሔር ردانا اسكتو من السرساليو እግዚአብሔር أبز مودة زمن كدحنا مملق إيدنا بنا دلو بقى علي ترى يسمع علي تزارب إيدنا دلو كيباتك أسألي منفسي ملا عليك أقول لك زي فلي أتفليو كاب أفكم أتفلي مالت نتحق الليت معلت مستنسن كايا أوش تقاعد يكون زورنا ما أنت زي أبير لهم سأجابنا بلو ويتا منفس لقى أسكي حيل لو من أسألوت حيل ناي من باب حيل ناي مديتيشن زي أبير قال كان قبره له حيل كم تسكيل دبلو سجا أنا أمن اللي بوز إسنا سجا اللي بخبر كايلو هتقالاتي تجبروا المنفس كا كبكاي خم دبلكاو سكلومي حيل هبنا بلو منفس هبنا أبز وانزي أبز نبركو ده يكون اسمك مسكال كادره كاب كالكا وزعي كين قصاص كالكا حاضر يهوننا نزي باتل فيلد نزي ناي أمرون حسابات وق سعرلو استخاطره هبلو توق أنا دواقع أركم دبل كريستوس مسانا له يسرز يسوس تواقع خفلنا قالي أي تتحاسوا تفكرون تخونكم هاللويا قالي حلو منفس يدب لكم حلو يدبنا له سب أفكندي رفتو نفسون نرلب يوزجا زحلب كابت زبلز فقريل كابت زبلز فقريل كابت زعبي فقريل كابت زعبي فقريل سب أفكندي سلعتو هيوتو بجا زحلب نفسو بجا زحلب كابز زبلز فقريل كابز زبلز فقريل كابز زعبي فقريل كابز زعبي one more time سب أفكندي عرفتو هيوتو بجا كحلب نفسو بجا كحلب كابز زبلز فقري يلان كابز عبي فقري يلا كابز عبي
ጎይታ ነመስግነካ ኣለና እስከ መስግንዎ ጎይታ ልዕል ነብለካ ኣለና ደምካ ኸይፊልካ ኣለና ከይበቃ ቃልካ ኸዓ ስለ ድግደፍካ ኣለና ነመስግነካ ኣለና ቃልካ ነፍቅሮ ኢና ቃልካ ንግዝኦ ኢና ቃልካ ንሰግደሉ ኢና ተቃልካ ባዕልካ ኢኻ ጎይታ ሕጂ እውን ነዚ ቃል ክንትግብረሉ ነዚ ቃል ክነስተንትነሉ ነዚ ቃል ክንዋሃደሉ ድኽእል መንፈስ ሎሚ ስለ ረሃብካና ነመስግነካ ኣለና እግዚአብሔር አታ ናይ እስራኤል ቅዱስ አታ ናይ እስራኤል ስልጡን ናይ እስራኤል ጎብለል ንኣኻ ምእዛዝ ማለት በረኸት ምሕፋስ እሞ ንኣኻ ክንግዛእካ ኢና ንኣኻ ክንግዛእካ ኢና ኣብ በረኽትናን ክንኣቱ ኢና ዎ እግዚአብሔር ድኸልከለና ሎሚ ይውደቕ ዕርድታት ይውደቑ ድኸልከሉና ድኸበቡና ሎሚ ይውደቕ ነቲ ድሓዘና ነገር ካብ ልዕለና ይውደቕ ምርኣይ ድስኣነና ነገር ድኸለለና ነገር ይውደቕ ዎ ጎይታ ሎሚ ዓይንና ናይ ውሽጢ ዓይንና ናይ ልብና ዓይን ስለ ድበርሀ ነመስግነካ ኣለና ኣብ ቃልካ ስለ ደይ ንቕልድ ንቓልካ ጥሒዝና ስለ ንኸይድ ብቕሬታ ብፍቕሪ ብሰላም ብጥዕና ስለ ንኸይድ ነፍሲ ወከፍ ሰብን እግዚአብሔር ብቤተ ክርስቲያን ደረጃን እግዚአብሔር ኣብ ቅድሚኻ ቃል ስለ ንኣቱ ነመስግነካ ኣለና ጎይታ ስምካ ይባረኽ ስምካ ልዕል ይበል ከማኻ ድበለ ኣምላኽ የለን እግዚአብሔር ይባርኩም ጸጉ የብዛሓልኩም ሰላሙ የብዛሓልኩም ክብሪ ናቱ ውረሱ ካብ ክብሪ ናብ ክብሪ ሂዱ እግዚአብሔር መመሊሱ ይባርኩም ገጹኻ ይብርሃልኩም ጎይታ ይባርኩም ምስኻቱም ብሩኻትኩም ብሰላም ውፁ ተባረኹ